صنب علينا أي أمر الحبر حقيها توكيلبا وكبود اندي تصوروا ولادنا تبع الفكنا فكوب لسنن أمروا أمانة تسروقي تاريخ اللقبة قانا لا تيحم فلو يا همنا أورو يا فرحنا بالخالق الرحمن من العنا قل أورينا من بحرنا يا همنا أورو يا فرحنا بالخالق الرحمن من العنا قل أورينا من بحرنا لا تقاموا تامن قبلها تتمسك بابي تعبورك وتهمم لا تقاموا تامن قبلها تتمسك بابي تعبورك وتهمم بدر هلا مدى كان أكون حيوت هلا ونن بدر هلا مدى كان أكون حيوت هلا ونن ما لقد ولدوا ربع فارس قمش رسو يدنن حياة ديما إلى القامة تساقط الكنن إلا بحرنا إيد ورد أماما يا الطبطة ترق اللي وشم سرايكم ديما من هلا إلا وهبت سراي حزو مكينا سرايكم إلا من هلا إلا وهبت سراي حزو مكينا الجلاها تنبل عما شفر تبعت ونسفتنا الجلاها تنبل عما شفر تبعت ونسفتنا إذا قلت عرافياتا من أمعيدنا عصر حايس حرينا مهر قبو وكرامة عزات أبايل خلينا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تنبوك تكونوا ناي ووترو تمنيتنان بحقنا نيوم لومون كم وترو أقدس زيناتاتنا عالم حزنا لكم متينا لنا كساب مودات هذا ما مسانا كصونهم بخبرون عدمكم نايلو مارستي بمطعن السفح سخوني أقدستي أرستات كنت نقف كنفتنينا بدرجة عالم زكاية زلو أبزو بانا زكاية زلو إيرترا دما بزعب إيرترا دما بزوح أقداس حبري تاكلوا عايزا فيديو كساب موداتا مساي كصونهم دما بخبرون عدمكم كم وترو ندخل تعرنا لايك بمقبار شير بمقبار سبورت بمقبار سبسكرايب دي قبركم سبسكرايب 300 شحنة بصحية نابلكو نايلو مارسي مجمريا بزا قد اسمع بالك نجمرينا yeah it's gonna be very interesting video. Let's start here جمالتي. SpaceX's Starlink service. An incoming Chinese-run rival to SpaceX's Starlink service is set to beat the Elon Musk-owned company to launching satellite broadband services in South Africa. SpaceSail, also called Tianfan, the Thousand Sails Constellation, or G60 Starlink, is a low-Earth orbit satellite broadband service that aims to offer worldwide internet coverage in the coming years. The venture is run by the Shanghai Spacecom satellite tech. Okay, هذا كابتي بزح كزي عبزي channel زستزارب كله حدقنا كون النتقصو قريب زلو كنتاتنا نرزلنا شمو سبيس سيل زبل شمز حزة كامباني ناي تشاينا لك كمتناي ستار لينك ناي إيلون ماسك ساتلايت ناتو أب سماي زرقعو أب جزاخا بتدش ناتهم جزيخا كتك كم تغل نيلون ماسك أب تسلا توداديروم ناي إلكتريك كارز نيلون ماسك يسعروا همزلو ناي تشاينا حجد ما أبتناي سبيس رئيس أتيوم أب ثلاثة هجرات نعلم إذناتهم سيرفيس يرجعوا ملو. I mean this is the last تزبلت زي نمودا تنزبلت عدلنا إيرترا نبي إنترنت مسؤول كنتات زيو مغنياتو اتنايك أدم زنبر إنترنت دارجا مبزحتو أمريكا دومينيت تجبريو رجيم تشينج نابلت حجر كتكير منقص كتكير نتحجر تبز أزلا دما إنترنت تفكيت كلا أنت كتجبر كم تخلص أفعكاز أفو ما نمسبيلن زبدة جنر يزلنا كاوز جددا وشت نخو جبري تحل منيرو لذي اتزبلت إنترنت بوجن تشاينا يكمت أزلو إيرترا أتقاصرو اتهاجر أتقاصرو حنفشفش زي بلو نتي قطباوي معبالة كمدما أقدسي سرحات نخد سرح زدلي إنترنت كاب من قد تشاينا يكمت زغل زي ناي سبيس إنترنت دما ناي جمد مزرقة حيد ليكا ناي بالو مزرقة حيد ليكا ناي كال تعتقد أو سرح حيد ليكا اتزبلت I mean seriously إذا نجرزي كم بعد جورج زعمسلو أبي إيرترا خيدهم 3-4 ورح يكوف كبلو
مسرحهم كمان كي بزحت نيرترا كحجزوا زخولو سبات أبي يرترا كوفيلهم كسرحوا له زخولو كابدا جزمت حجز زخونه يكون عينت حجز مالتي بإنترنت تسرع سب ولا ون جل سبات له كاب جزهم تسرحوا أبي يرترا إنترنت لهم كوفيل كابي يرترا سرحوا كسرع زغل عدلات كفتري سلزي ما نسي يرترا بزعق زي نيرترا نخيات حدا انكفاض زخونه نا إنترنت أقام سلزلي سلمتاي كل سبا يكونن ناي ورعي فاكيشن وسيدك خي زغل بزح سب ناي سرح انكفاض سلزلو سروحنا سرحي أبعد دما كحجزن كبركتن يدليو تا حنت تا عقبت تخون بزح سب زنا إنترنت سيرفيس يكون of course يردانا يدما حجي جفت جمدات زرقع كامريت كعيد كا سرقادة تقعد ولا إنترنت تقعد الكاسب سرقا يزمرس ديجا يزمرس زقن أفسماي زلو ساتلايت سلزغوني استوسنا أكسسيبكا نتاب هاجر كاك متخلو تي إنترنت بقرب عن نسخة تندش تراها كم زاد دش أبيرترا أفجزهم من دعوم جيرم زتكم زلو محسب كابيرترا بعد دش زلو سمعي هم سلو إذا مالك كمون يشتي دش جيركا إنترنت كابجزا خاتتكم بفلا يدما سولار أبجزا هاجركا نزي عند هرجركا the dream is finished سلازي نايب حكي تزبلت أجبابنا إنترنت قوون زغل زي خمسة تريواز اللهم يوم زي صحل تريواد اللهم نعجزيخا أبجزا خمسة ورد كيا منقص إيرترا دم منقص تشاينا ترداديو إتهم ساتلايت نايت حاجة نايتي كامباني قبل الإيرترا خمس خدي جبر سلازي كاباتن سعيبكا بلو زخون إنترنت تكتكام تخل مالتيو زيد ما نهاجرات كم بعد إيرترا في الله يمس تشاينا عمق زبالك أربعة زلون التزبالت أجبابنا إنترنت كويني رقيبة يعني سلمتاي أنت تخالق أنت واقع في الوقت هاجر كل سبب سلازي فلت سلازي منستري كوميونيكيشن إيرترا رجزنيا أنا زين أجرها زبقرة كم زكاتلو I really hope زي initiative زي ولا ون نير تي في نكولجات ما ينفحي نتن عبيت كولجات زاد لي الإنترنت بخمس من قدن تمتيو نبتز بك أسيل خزر عقل معناته كولجات ناتنا أب أي تي أب تكنولوجي كم عبلو لان تقينهم we need a very strong internet access سلازي نت كولج ما ينفح ديو نتن كالوت كولجات أبي ترازلو عد غير زلو ديو أب أورتا زلو ديو بسمرة زلو ديو أب كالو زلو زبالة عدلك فترة لزغل إذا عينت إنترنتيو بزينا يكالت أجمع زلو صوري إنترنت بفلا إذا بريكس بهالهجرات يقويا خمسة لو مهنياتو نا أمريكا إنترنت نيرترا ترى كونه بزحات هجرات حدقة كوينس لدي سمعن زلو كلا مرات إذا ليانيرن كم زعجت ريوارد اللهم دما أكالاتنا بريكس أبزنا تشاينا إنيشيتيف يقويا لوا I really hope إيرترا دما حنت كابتن تقويا أبزقو دايزك تكون تسوان جبر أبيرترا زلهم بزخون يقولنا إذا حبريت أكسس زلكم بليز أب كومنت سكشن قرفونا إيرترا أنت يتكبر على أبزقو دايزي رجزنيا سؤالات رؤيا كم زي لا زخون تفلتوا حبريتان تلكم أبزيات تحتك تبيكمي معناته this is my passion أنا دسبلنيو I hope أبير تراكريوس دلي ولا بنيشتي درجة ولا انتخوني أبير تراكريوس دليو مستغل حلمتاتنا هاجرنا دما اتزبالته نتحلمنا نخنبصح كحجزنا الناس خلص لزخوني حدا كالاي زي مسكبر كابت بوليتيكا خسجريج Excitement for trade jobs on the rise. More Gen Zers are ditching college to pursue a career in the trades. 78% of Americans are seeing increased interest in this type of work among young people, and enrollment in trade-focused community colleges jumped 16% in recent years. And the job salaries, they don't hurt. So, انتهينا نرجع لنا نايب حكي زقرب كنتاتنا نرجع لنا علمنا كومبليت تغيير لكن بالكلنا نغدمي ترايت ويز الله يمسلكم ندحريت وانت من لا سالايا أبقى عودة ندحريت من لا سالا دحرو كوفيد جميرو كل سب أب أوفيس كسرح كاب جزاد يسرح قال ملا ناي كمبيوتر ناي كولج كوفيد رايكونا دار جزا حلفة عصرت حمش عمت ترينا مبجح سب ناي أوفيس راح ترايز دل نيرو ناي كمبيوتر راح ترايز دل نيرو and guess what بس سرح زي ودي يسرعوا لومي علمنا تدلي زلا بيت كاد سرح ويون تريد جوبس يبلوهم تاي مالتي زي ناي مويا سرح بمويا كسرحة غلبر بكمبيوتر كسرحة غل ويون أب أوفيس كسرحة غل تراي كون زدل زلو إذا ناي أوفيس بس حين فرصات لو متريخ يمو بيزنس مهارته قلود مهار سرح جم زي ركب سمليو علمنا الحريات ملازلا لومي علم تاي تدللا كاربينتر استدللا إلكتريشيان استدللا أبسويس نعمل إلكتريشيان حسرات كم زلو بزعج زي زنقر ناي كل موياتات سرح حسرات كم زلو معناته مبزحته تمنسي نفتنا يقول بك خيس لازل نرسات تدللا علمنا قامو تدللا سلازي اتبي كاك سرح زغل بمويا ناي مويا سرح تدللا لمن تايم تي زلغو ابير ترا يونيفرسيتي لن يبلو صبو غبرو حدا يونيفرسيتي نالبات لك عيد ليكا يونيفرسيتي تايزر ليكا كولج تكبار ايدن كولج نيزر ليكا لابن
ኤርትራ ዝበስ ሕዝቢ ብሕርሻ ዝነብር ኢንቨስትመንት ናታ ድማ ብሕርሻ ይንድሕርልና እንታይ ዘድልየካ ናይ ሕርሻ ኪላታት እዮም ዘድልዩካ ምክንያቱ ኣስመራ ዩኒቨርሲቲ እንታይ ይምህር ነይሩ I don't know, sociology, management, accounting, marketing, معات يونيفرسيتات معات تمهارو بلوص تمهارو ناتنا sociology مهارو psychology مهارو قلمله بلوص تمهارو ناي مويا تكبار كمان مهار نيرو يلا ندارغا كتبل تغ بجكاتهم وحداتنا بتكبار ايد ماي حبار ديو اسمرا تكنيكال سكول دي مغلغله زخدو تزي كوينو اتم قداموت نطب دمصو نبرو ابناي هوتتا ምናልባት ዝሓሸ ዝነበረ ሲቪል ኢንጂነሪንግ and ኤሌክትሪካል and መካኒካል ኢንጂነሪንግ ክትብል ትኽእል ኮምፒተር ሳይንስ ካ ተኻለ ግን ናይ ህውተታ ዓይነት ትምህርቲ እዩ ኣብ ኤርትራ ዝኾነ ይኹን ስራሕ ንዑ ዝኸውን ክትረክብ ኣይትኽእልኒ ኢኻ ተርዲኹም ኣለኹም እንታይ ግን ዘድልያ ነይረ ኤርትራ ኤሌክትሪሻንስ እዩ ዘድልያ ኢንጂነርስ እዮም ዘድልይዋ ናይ ሳይንስ ተምሃሮ ኦፍ ኮርስ ሳይንስ እውን ነይሩ ግን ዋላ እቲ ሳይንስ እውን ኣብ ትግባረ ኢድ ዝተመርኮሰ ኣይኮነን ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና መብዛሕትኡ እቲ ስራሕ ናብቲ ናይ ጉልበት ትሬድ ጆብስ ኣብ ዩኒቨርሲቲ ኬትካ ኣብ ዓበይቲ ዩኒቨርሲታት ኬትካ 100,000 50,000 ዕዳት ኢኻ ትመሃሮ ዘይኮነ ውሑድ ገንዘብ ብሞያ ተማሂርካ ክትበፅሖ ትኽእል ንሱ እቲ ውፅኢታዊ ክበሃል ጀሚሩ ኣሎ ኣብ ኣሜሪካ እዩ ዝጅምር ትረንድ ኩሉ ግዜ ብኣሜሪካ ገይሩ ናብ ኤሮፓ ዝመፅእ ስምዕዎ ምስከ ንእሽተይ እቲ መንግስቲ ኤርትራ ዝወሰዶ እዚ ናይ ኣብ ኣዳሓሎ ዘሎ ናይ ሞያ ቦታ ድዩ ኣብ ሓጋዝ ዘሎ ድዩ ኣብ ሓመልማሎ ዘሎ ድዩ ኣብ ሳዋ ዘሎ ድዩ እዚ ኩሉ ናይ ሞያ ስራሕ ውፅኢት ናቱ ንሃገር ብፍላይ ቁጠባ ከም ናይ ኤርትራ ዝኣመሰለ ናይ ተግባር ናይ ሞያ ስልጠና ይቀንዲ ዘድልዮ እቲ መንእሰይ ብኣካሉ ብኢዱ ክሰርሖ ዝኽእል ወይ እውን ኣብቲ ቁጠባ ከበርክቶ ዝኽእል ናይ ኦፊስ ኣየድልየካን ማለት ኣይኮነን ዩኒቨርሲቲ ምሁራት ኣየድልዮካን ማለት ኣይኮነን ግን ለትሰይ 10% ወይ 15% ናይቲ ሃገር ምናልባት ኪኑ ኣየድልየካን እዩ 10% ከማን በዚሑ ክንዱ ዝኣክል ኮርፖሬሽንስ የብልና ናብ ኦፊስ ኮፍ ኢሉ ክሰርሕ ዝኽእል ስለዚ ዝዓበየ ትካል ቁጠባ ናይቲ ሃገር ኣብ ንእሽተይ ቢዝነሳት ስለ ዝኾነ እንታይ ናይ ብኢድ ክስራሕ ዝኽእል ብሞያ ክስራሕ ዝኽእል ከምኡ ዘድልየካ ኣብኡ ድማ ኢኻ ክትተኩር ዘለካ Look at this. Median salaries for these trades all above or close to 6 figures per year. And you can work at these jobs without having to sell the farm for a bachelor's degree. The average federal debt is now close to $40,000. More young people are going to wake up to this reality, it seems, when they have to start paying off those loans because now we have a president in office that will likely expect people to have ብሓፈሻ እንታይ እዮም ዝብሉ ዘለው እቲ ድርእይዎ ዘለው ኩነታት እናተቐየረ ይመፅእ ስለ ዘሎ እቲ ሞያ ኣትራክቲቭ እናኾነ ይመፅእ ኣሎ ዘይተደልየ ዕዳ ካብ ዩኒቨርሲታት ኣምፂኻ ፅባሕ ንግሆ ሰሪሕካ ዘይትኸፍሎ እንድሕሪ ኮይኑ ንኣብነት እዚ ትሪእዎ ዘለኹም ኣቨሬጅ ዩኤስ ስቱደንት ሎን ዝኾነ ይኹን ናይ ዩኒቨርሲቲ ተምሃራይ ኣብ ውሕዱ 38,000 ዕዳ ኣለዎ ነዚ ዕዳ እዚ በቲ ሕጂ ዘሎ ደሞዝን ምንባር ናይ መነባብሮ ክብርን ንዑ ሸፊንካ ነዚ ዕዳ ክትከፍል ብዙሕ ግዜ ይወስደልካ ኣብ ዝኾነ ይኹን ካልእ ቁጠባዊ ግስጋሴ ድማ ክትከይድ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ዕዳ ዘይብሉ ናይ ኮሌጅ ትምህርቲ ድዩ ንእሽተይ ኮርሳት ወሲድካ ኣብ ዓውዲ ስራሓት ኢኻ ከተበርክተሉ ትኽእል ንሱ ዝያዳ ዝምረፅ ይብሉ ኣለው ንስኻትኩም ከንታይ ትብሉ በብወገንኩም ዘለኹም ርኢቶ ክትቡ ናትኩም ርኢቶ እውን ክሰምዕ ይደሊ ብሓፈሻ ዓለምና ናበይ ገፃ ትኸይድ ከም ዘላ በዚ መንገዲ ክንርኢ ንኽእል እዚ እቲ ናይ ቁጠባ ከምኡ ድማ ናይ ቴክኖሎጂ ክፋል ክኸውን ከሎ ሕጂ ናብቲ ጂኦፖለቲካ ክንሰግር ክንፍትን ኢና ምክንያቱ ኣገዳሲ ክፋል ናይዚ ቻነል ንሱ ስለ ዝኾነ As American and South Korean forces commence their massive war games, Pyongyang responds with a show of force that threatens to escalate tensions. South Korea's military says that North Korea has now fired multiple ballistic missiles. Pyongyang has long viewed the drills as a provocation. South Korea on its part has strengthened its surveillance. ሰሜን ኮርያ ከም ትሪእዋ ዘለኹም ብዝኾነ ይኹን ድሕር ዘይብል መንግስቲ እዩ ዘሎ ኣብ ሰሜን ኮርያ ኣብ ዝሓለፈ ደቡብ ኮርያ ምስ ኣሜሪካ ኣብ ልምምድ ዝገብርሉ ዝነበሩ ዳርጋ ብጌጋ እዮም ዝብልዎ ግን ደይመደይሎም ዝገበርዎ ክኸውን ከም ዝኽእል ናብ ውሽጢ ሰሜን ኮርያ ኣብ ገለ ዓድታት ናይ ሰሜን ኮርያ መጥቃዕቲ ገይሮም ነይሮም ናይ ሰሜን ኮርያ ድማ ባሊስቲክ ሚሳይል ዓብ ሚሳይል በቲ ከባቢዮም ንዓታቶም ስግኣት ክፈጥር ከም ዝኽእል ገይሩ ወተሃደራዊ ልምምድ ይገብር ኣሎ እዚ ከዓ ገይን ሰሜን ኮርያ ከም ሎሚ ኮንፊደንስ ተሰሚዕዎም ኣይፈልጥን እዩ ስለምንታይ ምስ ፑቲን ዝቐረበ ዝምድና ገይሮም ስለ ዘለው እቲ ቀደም በይኖም ከለዉ ብኩሉ መንገዲ ዘተኣማምን ስለ ዘይነበሮም በይኖም እዮም ጠጠው ኢሎም ነይሮም እንተ ሎሚ ግን ዝዓበየ ሓይሊ ኣብ ጎኖም ስለ ዘሎ ንዑ ሒዞም ኩሉ ክብፃሕ ከም ዝኽእል ኣብ ነፍሶም ዝተኣማመኑ ሃገር እዮም ግን ደገፍ ካለዎም ናይ ራሽያ ደገፍ ስለ ዘለዎም ከም ዝትሪእዎ ዘለኹም ንምዕራባዊ ዓለም ዘርዕድ ስጉምቲ እዮም ዝገብሩ ዘለዉ Surveillance and is closely coordinating with the US following North Korea's latest missile launches. South Korea's Joint Chief of Staff says that North Korean missiles were launched from North Korea's Hwanghae province. Now these multiple missiles were እዚ ንሪኦ ዘለና ሰሜን ኮርያ ማለት እዩ ብክልተ መንገዲ ከሪአኩም ካልእ ሪፖርት እውን ርአ ነይረ ምስቲ ናይ ኣሜሪካ
نيران كتحصيرا كتحرم تفتنو زلا نخالوت كتفرار تفتنو زلا إذن أي سمين كوريا من قصقاس دما مليسو نتنا أمريكا كونتين كقبرة زلا نتعلم فحي بلا خمسة لينا نرزلنا أبزون تمساسال بخالد من قدري يوم من يروم سكن Warning turned into action. North Korea has fired multiple ballistic missiles just hours after condemning joint drills by South Korea and the US. Pyongyang earlier called the annual military exercise a dangerous, provocative act, adding that a single accidental shot could spark a confrontation. أتي provocations قبل زلت معربة عالمي أمريكا مسدبوب كوريا قينو هذا أقداسي درجة نبكوينات قص زخده لممديا كايدون يرم زخا نسمين كوريا نمفرهن نمرعدن زقبروي كل جزء سلزي نعوج يرم بجيجا أبوش تسمين كوريا دما هذا مثال كم زعل بين الجر بجيجا يمزلوا وجن دايما دايلهم provocation كم قوم كم زخلوا مجمعات يدلي كم وتسيد ناتو دما سمين كوريا نعتاتهم كرعد زغل دبوب كوريا نجابان نخلت يوم كرعد زغل سقمتي أبزي مجمت كارتا زين فلت سبات كنول سلنغل كم تري ورا لهم سمين كوريا تقيح زبالة حساسيو دبوب كوريا بتاعتيو بوجن سقام تشاينا يزلوا مالتيو لعلوين تشاينا يزلوا again جابان دما بتكبابلو سلزي كم تري يزلنا سمين كوريا مس تشاينا مس راشان بدحري بالعلي ركب على اللوي بدوب على اللوي بدبوب كلام بتدبوب ناتو دما تدبوب كوريا مالتي دبوب كوريا دما درجة أمريكا يلقى جلسة تخليق سلزي كل جزء أب بوليتيكاوي وتري ناي وتر كنتات على مونغو كلتين زين هجرات إذا حجة غير زلوا دما مستبخال من قدن ريوزلنا أمريكا نراشا حيزا نتكونتات توابيلا ناب تشاينا جزء تراي كتم مثلا تفتن دلا تشاينا نسمين كوريا ون يشادن ويم سمين كوريا أمريكا كل جزء ناب تشاينا جزء كده فخلا أمريكا تشاينا خد قبره زي تخل قبره ملسي بمن قدي سمين كوريا تقبره لذي كل جزء تشاينا بحبوا نسمين كوريا مس حق زتون مس تبابع التونيا زبل كسيزة لا بتم عربا وعلم بتوعين بتي سمين كوريا نفس زغال هجريو تشاينا عزيزوا ويقله راشا عزيزوا بهمم كايز غلا يكون برجز أكعي كم زرليو جني فلتيو معناته بينو تدسيت أتي نشتي هاجر كل زرليو نجار يركب مالته يكون نابنة حسرتنا يندادي حسرتنا يمدبي بزعق زينة هاجر يشجرا خمسة نبريز نجار مستراشا غيرو مزلو كم نيتو عينة تركب دما زبالة confidence أتهاجر كم زمسرت له مينجار اسكالت سكول لربت عند حول تمارسنا أبتك على نايبريكس على ينستما مست أمريكا تخرج زلا أتحيزنا هرينا مالتي. Now, the South Korean military says the missiles were fired from the north's western region towards the Yellow Sea at around 1:50 p.m. local time. The army has ramped up surveillance while maintaining a full readiness posture under close cooperation with the U.S. A military cooperation between Seoul and Washington has regularly invoked condemnation from Pyongyang. The North sees joint drills between the two allies as a prelude to an invasion and has a track record of staging weapons tests. حجي تي زقبر زلو تسقم ويونتي نتسقم زباء زلو مبزحت جزء أمريكا من تايم زبلو سمين كوريا تكبر زلا نتي رقعتنا يتزوبا تزرق زلا سمين كوريا زبل كسيك أصالي خاتم it's like a normal thing comes زلمو تريو غير بدو سدوي but in reality نتسقم زباقاقس حيلي من يندحريلكا نتسقم زباقاقس حيلي بمسرته أتناي ناي دبوب كوريان أمريكان زقبرو قصالي وتهدراو لممدن ججف سخونه أقداس سخونه وتهدراوي ملممات زقان سمين كوريا كما يجرك تتقع مرأي زتقبلوا تاكتيكيو سلازي ندحرس حاتكم كم تقبروا خينكم سمين كوريا دما ناتا كيلا تنبقعتن كتري كمون ما ناورا نخدبر زيادة نتم دبوب كوريا دما سقعدي دفتر الله مهنياتو أتى أمريكا تقبر زلا ويون بمنجد أمريكا تقبر زلو سمين كوريا نيوكلار الله سلزي نيوكلار تدايب أنت تتوقيسو نتيك دسيد مولو كدم سوينة كبابون سلزي جابان يقول كوريا تزبي عبش شغلوتي دفتر الله كمزي تبقى صوتاتنا سمين كوريا again انتهينا نرزلنا أمريكا كتقواس أرى تخل علم إن أنا عسي خيط كم زلو أمريكا ملو بملو إن نجارات كتقواس أرى من كل نجار إشي يسري الوم خيدي دليله but that's not working أبزواني زي بزي بسمين كوريا يسري هلن كابو خي وصانا دما نابيران قصنا نسكر. Welcome back. Good Monday morning, everybody. Thanks so much for joining us this morning. I'm Maria Bartiromo, and it is Monday, March 10th. It is 7:01 on the East Coast. Time for the hot topic of the hour. Iran responding to the letter that President Trump told me he sent to the Ayatollah, calling for nuclear negotiations. The Iranian Supreme Leader responding to my interview with President Trump, accusing the U.S. of trying to bully Tehran and impose their own expectations, and that it will, quote, not negotiate with the White House. Here's what the president told.
كم تريد لهم إيران دما ني منجس أمريكا بفلاي دما دونالد ترامب فلوي دبداب بصعيفو زن كتقبر لك تدي أمريكا بيلا غير خجفجفا كازبلنا تعبيتنا مفرر عند دبداب بسديد له سوبريم ليدرنا إيران دما تولى دما مليسو ما نما حجر كفرارهنا كردنا زغليل نسمع ويون كفوت زخونه نخلتيو كبرت بزلو من قد هو تزيل لكن إذا كبر زاي تكبر كبلها زخلنا إيران أبزوان زي يلن كم كفرارهن زفتن دما نتيجنا يلنا كم زبال يلنا أبزوان زي بمبال ندونالد ترامب نتاع عبيتناتو مليس له دونالد ترامب بقول أنا جر كم تزدليات خد اللي يلنا أبزوان زي مالت كلنا جر زخلي خوين سمعنيرو ناتشو كلنا جر كم زي كل بقول تباكر يكمي بجو بوليتيكا بقول نجر كم تنسوس دليل خد اللي يلا على بوتين الرايد بلو دلو بقمت قالوا يوكرين كم يجرم يذكروا له ويرلو سلازي نمان حجر كسب بدأ يكعلنا له بجاك كان من بجاك كان أوروبا أن كندا نتو مشارف تدا يكرعد كيلومبر نخالع على ما نم كابتم حيالات زفر هيلن تشاينا بزدل خايا من قد مسا بتعريف مسا بناي نقدو كينات مسا بخالة تمسي خاون we are ready for you يقولوا له راشا بس أمريكا زلهم زمدنا أوكي مسا خاخن ردادين يقولوا لوجن انتهي قبر الله بقمت أنا ما كريكم يا مالتي. On Sunday morning futures, there are reports now that Russia says it will help the United States negotiate a nuclear deal with Iran. What kind of a deal with Iran do you want to do? You said they cannot have a nuclear weapon. Yeah, well, there are two ways Iran can be handled, militarily or you make a deal. I would prefer to make a deal because I'm not looking to hurt Iran. They're great people. I know so many Iranians from this country. Well, not the leadership. No, not the leadership. The people. They're very evil people. No, but the people. الجن تايز بزلو دونالد ترامب بحفشة ني إيران كلتا من قد جيري بوتين ويون راشا كشمقلكم كم تغل حتى تالا كشمقل الناس وخونا نقر كجبار زخل تغينو أمريكا راشا كشمقل كم تغل نجير نيرو نسخان تاخات دل مسبلته نحنا مس إيران كلتا من رجعينا هم نازلنا وي بحيلي ويدما نيغوشيت كجبر مسانا ديل كجبر كخلو لهم سلازي مجمر بحيلي انت ديال لدبا كلتا من رجع بحيلي ويدما نحن زبلناكم قبروا وزعينا تيديل بحال دلو جي مش إيران دما صبغ زمدنا يزلني إيراناويان بأمريكا زلو يفتوهم يقلقل نايد بزلو بحفشة الترجيم منجستجن سيد أنا ومنجستي كل زلو يسلزي already أتي وسانة معرنت بزلو ده يكون تعبيد بزمل أو من قديو نخمز عين دما بزحات أقراد فلاي وتدروا عم زلوان أي قبلونين إيران ده مسألة إيرتراز مسألة كم زعينة disrespect وحيد أمز خدي كونن إيرترا خمس عينة ملسون شلالي لا يتخيدنها لذي dignity زلهم نفسهم ناي نفسهم كبرتين ناي نفسهم متأمان زلهم هجرات بعبي يقول نشتي disrespected كون كبرت كقول لهم هيقبلوني كم يتبي زعم مسألة BUSAID زنا برجن وحيد واتميز بال تنرد إكسابز مسأني سأجمع باللاين زبليو لذي again في اللي علوي تي أبنفسه تمركز زغيت حجر كل جزء كبرته كشيء أيدلني زي قد سكابي مسألة تي disrespect. Iran are great people, but they had a tough regime, and they'd meet and they'd be shot in the streets. I mean, it was a tough deal, but I would rather negotiate a deal. I'm not sure that everybody agrees with me, but we can make a deal that would be just as good as if you won militarily. But the time is happening now. The time is coming up. Something's going to happen one way or the other. I hope that Iran, and I've written them a letter saying, I hope you're going to negotiate, because if we have to go in militarily, it's going to be a terrible thing. So حوسي بوتا درا عميك نهاسيوكم سلنخل أفتوق كأتنا خلنا نحن زبلناكم قبريز بزل دونالد ترامب دارجا زربازي نحماسكم مبل نحوتكم مبل نخالوتكم بمفرح زخوني دمسلو زلو but this is not going to work مالت أقل كسر حلقة يخل خونجن أب كلنا حجرات كسر حلقة زغل موديل هيكون أب يوكرين كسر حلقة يخل كتفرارة تغلي خامانياتو ملبو ملا أسوار تبوزل هاجر بنات كارت إيزن كساس هاجر سلزلو إوروبا كفروا خا يقولوا يوكرين كفروا خا يقولوا بعد إيران كفروا خا يقولون كباغا بجك قدان حماقن صبغ زبحال رقيبه ما يفلطون قد محج زي تجبرد ما كنت جبرت دخل نجر يلا معناته بريزيدنت ابزنا برلون سلا دفلطو كل حماق زبحال غيريو كل نجرنا امريكا حماق ايران رياتيا اسرا عسرتات عمد مالتي سلازي دونالد ترامب مفرره ابزح عالم بس حتى زلا مدرخ راشا زبال باور اب زلولو تشاينا زبال باور اب زلولو كبر ما ايران نفسه زغالو تدروا عقما بزهن صلو زلو اذا عينت قانقوا كسر كم زي كلا بينا نرزلنا بزينا نريو تداي دونالد ترامب زربات رايدي كونه اتي كونتات كال ابزريج. Attention now to the navies of Iran, Russia and China that are conducting military drills off the coast of Iran this week to strengthen their cooperation. The three countries, which share a common desire to counter what they characterize as the
and US hegemony have held similar exercises in the region in recent years. This is the 5th such exercise that is being held by the 3 countries. The joint naval drills are being held at Iran's Chabahar. So comes in the Rio ዘለና እቶም ሓይልታት ብፍላይ ብሪክስ በዓል ሓይሊ ንናይ ዶናልድ ትራምፕ ዕንደራ ወይ እውን ተሃዲድ ብዙሕ ኣቓልቦ ከም ዘይሂበሉ በዚ ኻትርኢ ስለምንታይ ካብ ርዒዶም በቲ ንሱ ዝደልዮ ንሱ ዘፈራርሆም ዘሎ መንገዲ ወይ እውን ንሱ ከርዕዶም ደልደሎ መንገዲ ክኸዱ ከም ዘይደልዩ ዘሎ እንታይ ዳ ብንዓታቶም ዘዋፅን ዘድልን መንገዲ ጥራዮም ክኸዱ ዝደልዩ so if that is the case እንድሕር ኮይኑ እቲ ኬዝ ኢራን ሓቀያ ዶናልድ ትራምፕ ድሕሪ ብቕንዕና መፂኻ ክትረዳዳእ ኮይንካ ኦኬ ተደየለ ግን ትገብረ ነገር የብልካን ክትብል ምክንያቱ ድሮ ምስ ዓበይቲ ፓወርስ ፅቡቕ ዝምድና ኣለዋ ንኢራን ካርማ እንተኮይኑ ዶናልድ ትራምፕ መብዛሕትኡ ግዜ ክመርፆ ዝደሊ እንታይ እዩ ካብ ካልኦት ሃገራት ከነፅላ ክፍትን እዩ ብዝተኻለ መጠን ናይ ራሽያ ደገፍ ክህልዋ ከም ዘይክእል ክገብር ክፍትን እዩ ካብ ቻይና እውን ከነፅላ ክፍትን እዩ ግን ይርእይዎ ስለ ዘለዉ ኩሉ እቲ ዕላማ ናይ ኩናት ስለ ዝኾነ ብፍላይ ድማ ቭላድሚር ፑቲን ኣብቲ ሕማቕ ኩነታት ናይ ኤውሮጳ ኣሜሪካን ብምሎም ተዛሪቦም ካርሞም ዝኻሉ ወታደራዊ ሓገዝ ኣገዳሲ ሓገዝ ዝገበረትሉ ሃገር ተላ ኢራን እያ ነይራ ድሮናት ከምቲ ዝድለ ድሮናት ኣይነበሮን ራሽያ ሻሂድ ዝበሃላ ድሮናት ናይ ኢራን እየን ከትሕንኦ ክኢለን ስለዚ ከምኡውን ባሊስቲክ ሚሳይል ካልእ ኣገዳሲ ኣፅዋር ኣብ ኣገዳሲ መድረክ ክህብዎ ዝኻሉ ኢራን እዮም ነይሮም ስለዚ ንኢራን ኣብ ሳክት ክድርብያ ከም ዘይክእል ከምኡ ድማ ነዚ ምዕራባዊ ዓለም ኣሚኑ ካብቲ ዘለዎ ውሑስ ዝኾነ ሽርክነት ክርሕ ካብ ሰሜን ኮርያ ካብ ደቡብ ኮርያ ካብ ኢራን ክርሕ ክሕሉ ዝኽእል መንገዲ የለን ስለዚ ንዓታተን ክድግፈንን ኣብ ጎነን ከም ዝኾነ ምልክት ከርኢ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና እዚ ከዓ ነቲ ናይ ኣሜሪካ ሄጀመኒ ኮንፍሮንት ዝገብር ኢና ንርኢ ዘለና In response to these reactions, US President Donald Trump declared that America is stronger than all 3 countries put together. Listen to what he said. We'll come back and talk more about its significance and, most importantly, timing. China and Iran are doing military exercises together. Does that concern you? No, not at all. Not at all. Why not? Because we're stronger than all of them. We have more power than all of them. I rebuilt the military. Unfortunately, Biden did nothing with it, but I rebuilt the military. Okay. ናይዘን ሰለስተ ሃገራት ብሓደ ምስራሕ ከመይ ትርዮ ንኣሜሪካ ምሉእ ዓብላልነት ናይ ዓለም ክህልዋ ትፍትነሉ ዘለኻ ስጋት ኣይፈጥሩ እንደኢሎም ንሕና ወላ ሓንቲ ስጋት የብልናን ካብ ሰለስቲአን ሃገራት ራሽያን ኣሜሪካን ኢራንን ቻይናን ሰለስቲአን ተኣኪበን ካብ ሰለስቲአን ዝዓቢ ሓይሊ ኣለና እዩ ዝብል ዘሎ ኣብቲ ትዕቢት ረኣዩ ናይ ብሓቂ ዘገርም እዩ እዚ ናይ ኣቕሊ ፅበት እምበር ካብ ሰለስቲአን ዝዓቢ ወታደራዊ ዓቕሚ ስለ ዘለዎ ኣይኮነን እዚ ግን ኣሜሪካ ከምዚ ዓይነት ወታደራዊ ዓቕሚ ንኸተርኢ የብላን ፓርትነርስ የብላን ተረዲኹም ኣለኹም ራሽያ ዓቢ ወታደራዊ ዓቕሚ እዩ ንኔቶን ንኣሜሪካን ብምሎም ኣብ ዩክሬን ጠጠው ኣቢላቶም ኣላ ራሽያ በይና ኢማጂን ናይ ራሽያን ቻይናን ሓይልን ተኮምባይን ጌርካ ህዝቢ ፀጋታት ኩሉ ነገር ደን ናይ ነዳድን ናይ ካልእ ፀጋታትን ወታደራዊ ዓቕምን ሰራዊትን ህዝብን ናይ ኢራን ድማ ወስኸሉ ስለዚ they have no chance እዚ ዝበሃል ዘሎ ዘረባ ተሓዲድ ጥራይ ኣሚን እስራኤል እያ ዘላቶም ደጋፊት ወታደራዊ ዓቕሚ ዘለዋ ትበሃል እስራኤል ግን ኣሜሪካ ዝሃበቶም በር ባዕሎም ዘፍርይዎ የብሎምን ዝኾነት ሃገር ምስ ኣሜሪካ ዘላ ወታደራዊ ሽርክነት ዘለዋ ኣፅዋር ኣፍሪካ ክትሕግዛ ትኽእል የላን ካብ ኣሜሪካ ወሲዳ ገዚኣ ጥራያ ሓይሊ ዘለዋ ትመስል እዚኦም ኩለን ሃገር ኢራን ነፍሱ ዝኻለ ወታደራዊ ዓቕሚ ባዕሉ ዝሰርሑ ኣለዎ ራሽያ ነፍሱ ዝኻለ ወታደራዊ ዓቕሚ ኣለዎ ቻይና ነፍሱ ዝኻለ ወታደራዊ ዓቕሚ ኣለዎ ሰሜን ኮርያ ነፍሱ ዝኻለ ወታደራዊ ዓቕሚ ኣለዎ እዚ ድማ እቲ ኣላያንስ ናይዞም ሃገራት እዚኣቶም ንኣሜሪካ ዓብ ስጋት ዝኸውን ዝዓበየ ጌጋ ናይ ዶናልድ ትራምፕ ድማ ነዚኦም ንምንፃል ገለ ደይኮነስ ምስቶም መሻርክቱ ዝበሃል ይበኣስ ስለ ዘሎ እዩ ናብኡ ክንሰግር ኢና እዚ ትገይም ድማ ክሳዕ ክንደይ ብግምጣል ይኸይድ ከም ዘሎ ክንርኢ ክንፍትን ኢና እዚ ወታደራዊ ምትፍናን ንርኢ ነርና ሕጂ ድማ ናብ ቁጠባ ክንሰግር ኢና War is heating up. The Canadian province of Ontario says it will slap a 25% surcharge on electricity exported to the U.S. Let's go to CBS News correspondent Chanel Call. Chanel, great to see you. Retaliatory tariffs on electricity in the U.S. What's the potential impact on Americans here at home? ከም ንሪኦ ዘለና ዶናልድ ትራምፕ ንሱ ጥራይ ክሃርም ዝኽእል ሃገራት ኩለን ክንብርከኻሉ ዝኽእላ ገይሩ ይወስድ ነይሩ ካናዳ ንኣገደስቲ ስቴትስ ናይ ኣሜሪካ ኤሌክትሪክ ቀረብ ካብ ካናዳ እዩ ድመፀን ስለዚ 25% ታሪፍ ድማ ክትሃርመን ምዃና ነጊራ ኣላ እዚ ድማ ንነፍሲ ወከፍ ስድራ ቤት ፀገም ማለት እዩ ናይቲ ኤሌክትሪክ ቢል ናቶም ብ25% ክውስኽ እዩ ማለት እዩ ናይ ካናዳ ሓይሊ ኣለዎም ክግብረ መልሲ ክህቡ ከም ዝኽእሉ እንታይ ዓይነት ለውጢ ከምፅእ ይኽእል ኣብቲ ስድራ ቤታት ናይ ኣሜሪካ እስከ ንስማዕ
So it's good to see you too. This 25% surcharge will essentially apply to all electricity imports from Canada starting today. Now, this is significant considering Canada is actually America's biggest energy trading partner. The Ontario government said today this surcharge will impact 1.5 million homes and businesses in 3 U.S. states that border Ontario. So that's Michigan, Minnesota, and New York. They say it will cost the U.S. up to $400,000 every day. I spoke to Ontario's Energy Minister Stephen Lecce earlier today. ስለዚ ኦንታሪዮ ዝበሃል ስቴት ናይ ካናዳ ነቶም ኣብ ጥቁ ዘሎ ከባቢ ሚሊዮን ዝኾኑ ህዝቢ ትካላት 25% ታሪፍ ከም ዝህቦምን እቲ ዋጋታ ናይ መናብሮ ድማ ንመዓልቲ ብ400,000 ከተመን ከም ዝኽእል እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ተን ትካላት ዝወርድ ማለት እዩ ስለዚ ተን መዳወብቲ ናይቲ ኦንታሪዮ ዝበሃል ስቴት ማለት እዩ እዚ ፕሮቪንስ ማለት ኣብ ካናዳ ኦንታሪዮ ዝበሃል ፕሮቪንስ ኣሎ ምስ ዝዳወባ ካብ ካናዳ ዝወስዳ ዝነበረ ኤሌክትሪሲቲ ድማ እዚ ከጋጥመን እዩ እዚ ድማ ነቲ ህዝቢ ናይ ኣሜሪካ ብቐጥታ ኣብ ሂወቱ ኣብ መነባብሩ ዝመፅእ ፅልዋ ኢና ንርኢ ዘለና ኩሉ ትካል ታሪፉን ኣብ መወዳእታ ንመን ከም ዝሃርም ክርዳእና ክኽእል ኣሎ ታሪፍ ኣብ መወዳእታ ንህዝቢ ዝሃርም ውፅኢት ናቱ ድማ ኣብ ቁጠባ ክንሪኦ ክንፍትን ኢና ፎር ኤግዛምፕል ብሰንኪ እትሱ ዝኸዶ ዘሎ ስታክ ማርኬት ከመይ ይኸውን ከም ዘሎ እስካብ ዝረኣዩ Sell-off of shares continues in Asia as Japan's Nikkei stock index briefly dropped to its lowest level since September. This follows a sharp sell-off on Wall Street as investors worry Donald Trump's aggressive trade policies could tip the economy into a recession. The Dow Jones index dropped more than 2%. The Nasdaq even lost 4%, its worst showing in more than 3 years. So, እንታይና ንርኢ ዘለና እቲ ናይ ዶናልድ ትራምፕ ኣካይዳ ድሮ ነቲ ስታክ ማርኬት ዎል ስትሪት ማለት እዩ ናስዳኩ ወላ እቲ S&P 500 ወላ ዳውን ጆንስ ዝበሃሉ ኩላቶም ቶም ኢንዴክስስ መዕቀኒ ናይቲ ቁጠባ ንታሕቲ ገጾም ይኸዱ ከም ዘለውን እዚ ድማ ሙሉእ ብሙሉእ ናይ ዶናልድ ትራምፕ ፖሊሲ ዝፈጥሮ ዘሎ ኩነታት ምዃኑ እዩ ናው ኣብ ስታክ ማርኬት ኢንቨስት ዝገብር ዘሎ እዚ ኩነታት እዚ ቀዳማይ ነገር ዶናልድ ትራምፕ ፐርማነንት ዲሲሽን ኣይኮነን ወሲዱ ዘሎ ግዝያዊ ውሳነ እዩ ነቶም ካልኦት ንምፍርራህን ንምጥቃዕን ዝገብሮ ዘሎ ስለዝኾነ ግዝያዊ ስለዝኾነ ብዝኾነ ይኹን መንገዲ ክትሃድምን ክትርዕድን የብልካን እዚ ብተደጋጋሚ ዝነግሮ እዩ ተመሳሳሊ ብሙሉእ እቲ ማርኬት ክሪፕቶ ይኹን ኩሉ ንታሕቲ ገፁ ወሪዱ ኣሎ ስለምንታይ እቲ ቮላቲሊቲ ወይ እውን ዶናልድ ትራምፕ ዝገብሮ ዘሎ ኩነታት ነቲ ዕዳጋ ረቢሽዎ ስለ ዘሎ ረበሻ ድማ ንዕዳጋ ሕማም ርእሲ ስለዝኾነ ኩሉ ንታሕቲ ወሪዱ ኣሎ ተፀመም እንተኺልካ ድማ ኢንቨስት ግበር እዚ እቲ ኣድቫይስ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ንኩሉ ማርኬት ዝሃሲ ክሳብ ዝኾነ ክስንብድን ክትርዕድን የብልካን ተመሊሱ እቲ ዕዳጋ ኣብቲ ንቡር ክምለስ ከም ዝኾነ ኣብ ገለ ነጥቢ ምስ ተረጋግዐ ምግንዛብ የድሊ ኦኬ ኣብዚ ሕጂ ናይ ግዝኡ ናይ ስታክ ማርኬት ምውዳቕ ጥራይ ዘይኮነስ ንንውሕ ዝበለ ግዜ ክፀንዕ ከም ዝኽእል እውን ዘተንብህ ሓበሬታታት ይወፅእ ኣሎ ምክንያቱ እቲ ናይ ዶናልድ ትራምፕ ፖሊሲ ናቱ ክቕይር ይግድዶ እውን ከም ዘሎ ክንርኢ ኢና ማለት እዩ እስከዚያ ስማ The bogeyman is back. I'm talking about recession. We spent most of 2023 worrying about it. Thankfully, most countries escaped unscathed. But those fears are back again. This time, the warning is for the U.S. economy. Major banks have been studying the U.S. markets and their models are blinking red. Look at JP Morgan. In November last year, they said recession risk was 17%, It is now almost 31%. Goldman بحفشة እቲ recession ማለት ናይ ቁጠባ ምጭባጥ ማለት እዩ كل البرودكشن اوتبوت ناي تحر قطبا سيك ان انا عسنا تجبطه كله ريسيشن يبحال نكلت كورترس جي دي بي ان انا عسى تغير دما ريسيشن يبحال ስለዚህ تخلو ناي ريسيشن قطبا ناي امريكا ناب ريسيشن كاتولو زغل جي بي مورغان تزعبي بانك ناي امريكا ناي عالمن ابزو صو مصنعتي ابز حلفه عمد دونالد ترامب كمص خلو وي ون ابتاغا ممصو ريسيشن سي 17% تراي كغاطم زخل زبل تحط تخلو خمزه تراي نغرو نيرم حجي ناف 30 حدا ندي يبلو كمون كالوت بانكتات كم جولدمان ساكس بالون انا ناب 33 is aging up 23% ስለዚህ ነፍሶ ባንክና ናቱ ሞዴል ስለዘሎ ናይቲ ፎርካስት ምግባር ሓፈሻ ግን ይውስኽ ከም ዘሎ ናይ ክልቲዮ ሞዴላት ኢና ንርኢ ዘለና ስለዚ ይዕበይን ኣስ ተኽእሎ ናይ ረሰሽን ክሉ ከም ዝኽእልና ንርኢ ዘለና ኩሉ እዚ ድማ ዶናልድ ትራምፕ ዝኽተሎ ዘሎ ፖሊሲ ዶናልድ ትራምፕ ዝበለፀ ቁጠባ ዝበለፀ ስታክ ማርኬት ክፈጥር ዝኽእል ፕሬዚደንት ኢሉ ዝምካሕ ትምክሕትናቱ ግን ምስ መንደቕ ክጋጮ ንሪኦ ኣለና ኣብ ሎንግ ተርም ክመልሶ ነቲ ቁጠባ ዝብል ዘሎ ግን ጀነራሊ ሃገር ዝተመቓቐለት ሃገር ሒዙ ዝኸይድ ዘሎ እቲ ኩነታት ድማ ክንምንታይ ኣብ ንሓትሕዶም ሕማቕ ከም ዘለዉ ዘርኢ ሪፖርት ክበኩም እየ because things are really difficult ነቲ ናቱ ፖዚሽን ኣብዚ እዋን እዚ
كم تنسوس دليون زمنين يكونن زخيز زلت كونتات مالتي أبزياون حنت ريبورت نيرا اسكان اسمعيا تملي صغرية بحدا من قد أتعايزنا الرئيس للزلو. I imagine by now you're a little bit fatigued with this topic, tariffs, but I'm afraid there's much more of it to come. Everyone is finding this a bit much. If you look at just the measure of uncertainty, this is just a particular measure. It's showing just how much people are talking about a particular issue. In this case, trade. And the higher this line is, the more uncertainty there is. So it's a big issue in newspapers. Have a look at this. This last time around, it went up to a really high peak under Donald Trump in his first term in office. Where are we now? Look at this line. So a lot of uncertainty. ስለዚህ ዶናልድ ትራምፕ ነቲ ዕዳጋ አንሰርተንቲ ማለት ዘይርጉእነት ይፈጥረሉ ከም ዘሎ ታሪፍ ዝበሃል ድማ ንኩሉ ቁጠባ ክትንከፍ ዝኽእል ስለ ዝኾነ ንኩሉ ሃገር ንኩሉ ዓለም ነቲ ዕዳጋታት ናይ ምርባሽ ዓቕሚ ኣለዎ ስለዚ ዶናልድ ትራምፕ ዝኽተሎ ዘሎ በቲ ናቱ ሞዴል ናይ ቁጠባ እንተሪኻዮ ንነዊሕ ክቕፅሎ ዝኽእል ኣይመስለንን ምክንያቱ ንጆ ባይደን ስቶክ ማርኬት ክራሽ ዝገበረ ቁጠባ ክራሽ ዝገበረ ናበለዩ ዝንዕቆ ነይሩ ግን ካብ ናይ ጆ ባይደን ዝኸፍእ ቁጠባ እዩ ዝመስር ዘሎ እዚኣ ድማ ነታ ኢጎ ናቱ ነታ ትዕቢት ናቱ ክትሃርም ትኽእል ስለ ዝኾነት ንክንደይ ክፀንሕ ይኽእል ወይ A lot of uncertainty out there, and that's having a bearing on share prices. This is showing you a measure of just share prices and how they've gone since the inauguration. So there's the US, there's China, there's other countries. ብሓፈሻ ስቶክ ማርኬት ናይ ዶናልድ ትራምፕ ወይ ናይ ኣሜሪካ ዝተሓተ ከም ዘሎን እዚ ድማ ውፅኢት ናይ ዶናልድ ትራምፕ ምስተዓወተ ንላዕሊ ከይዱ ነይሩ ድሮ ሕጂ ግን በቲ ኢናጉሬሽን ክትሪእዎ ከለኹም ኩለን ማዕረ ነይረን ካብቲ ምረቓ ናቱ ጀሚሩ ንላዕሊ ገፁ ይኸይድ ነይሩ ክሳብ ስልጣን ዝሕዝ ጃንዋሪ ማለት እዩ ድሕሪ ጃንዋሪ ስልጣን ምስ ሓዘ ግን ታሪፍ ክብል ስለ ዝጀመረ ንቁልቁለት ጥራይ ሒዝዎ ይኸይድ ኣሎ እዚ ድማ ኤግዛክትሊ እቲ ናይ ታሪፍ ፖሊሲ ናቱ ነቲ ስቶክ ማርኬት ይሃርሞ ከም ዘሎን ኢዝ አ ቢልዮነር ኩሎም ናቱ ዕሩኽቲ በዓል ኢሎን ማስክ ድማ ቢልዮነራት እዮም ንሳቶም ከዓ ክሳራ የጋጥሞም ስለ ዘሎ ንሱ እውን ኣብ ግምት ምእታዊ የድሊ This anti-Elon firebombing a Tesla dealership in Salem, Oregon, causing $500,000 worth of damage. Surveillance photos show the suspect walking towards the Tesla dealership before Molotov cocktails were thrown at the building. A red Tesla bursting into flames, and then the suspect allegedly threw a rock and shattered the dealership window. So እንታይ የጋጥም ኣሎ በአሜሪካ ናይ ተስላ መኻይን ከምኡ ድማ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዘለዉ ናይ ኢሎን ማስክ ትካላት ኩለን መጥቃዕቲ ወሪድዎን ከም ዘሎ ብኩሉ መንገዲ መጥቃዕቲ ይወርዶም ከም ዘሎ እዚ ከዓ እቲ ሌፍት ዝበሃል ፀገማይ ክንፊ ኢሎን ማስክ በቲ ናይ ዶጅ ዲፓርትመንት ኦፍ ጋቨርንመንት ኤፊሽንሲ ብዝብል ዝገብሮ ዘሎ ኣብ ልዕሊ እቲ መንግስታዊ ትካላት ዝገብሮ ዘሎ እቶም ዴሞክራትስ ጠቕላላ ኣንፃሩ ይኸዱ ስለ ዘለዉ ነዚ ሰብ እዚ ከነስማዓሉ ንኽእል ኣብ ጅቡኡ ጥራይ ክንሃርሞ ክንክእል ኣለና ሓደ ጠቕላላ መኪና ናይ ኤሎን ማስክ ወይ ሰርቪስ ናይ ኤሎን ማስክ ምግዛእ ክንገድፎ ኣለና ካልኣይ ድማ እቲ ትካሉ ክዓንወሉ ዝኽእል መንገዲ እንኮላይ ኣብ ገራጃት ናኸዱ ኣብ መንገዲ ናይ ተስላ መኪና እንተረኺቦም ድማ ኣብ ኤክስ ዘውር ዘላ ሓንቲ ስእሊ ዝረኽዋ ከባቢ 4 ዝኾነ ኣብ ሓደ ገራጅ ኣብ ሓደ ቦታ ፓርኪንግ ዝነበረ መኻይን ኩለን ጎማናትን ኣባላሽዮም ከም ዝገደፍዎን ናይ ገሊአን ጎማታት ድማ ከም ዝወሰድዎ ስለዚ ኣብ ቴክሳስ ማለት እዚ ሰፊሕ ዝኾነ ተቃውሞ ይገጥም ከም ዘሎ እታ ሃገር ድማ መመሊሳ እናተመቓቐለት እያ ትኸይድ ዘላ ናሓበረት ኣይኮነን ትኸይድ ዘላ ኣሜሪካ ማለት እዩ Investigators arrived on the scene. They found more Molotov cocktails in the parking lot. And on top of this violence, the liberal media is now mocking Elon Musk, celebrating the failure of SpaceX's latest rocket launch. Watch. Tonight, Elon Musk blew something up and disrupted the lives of thousands of Americans. For the second time in less than 2 months, a rocket launched by Elon Musk's company SpaceX exploded and rained potentially dangerous debris down over a wide area of Earth, causing real chaos for planes and airline passengers. That's good. That's good. ሊበራል ሚዲያ ከም ትሪእዎ ዘለኹም እንታይ ዝብል ዘሎ ናይ ኢሎን ማስክ እቲ ስፔስ ኤክስ ሮኬት ንሰማይ ንጠፈር ዝተሰደዳ ኣጋጣሚ ቴክኒክ ኣጋጢምዋ ስለ ዝወደቐት ስለተበላሸወት ብሓጎስ ሰለብሬት ይገብሩ ኣለዉ ክንምንታይ ኣሜሪካ ኣንፃር ሓትሕድ ይኸዱ ከም ዘለዎ ኢና ትርኢ ስፔስ ኤክስ ማለት ናይ ኣሜሪካ ብራንድ እዩ ናይ ኣሜሪካ ሃገራዊ ወይ ናይ ግሊ ትካል ግን ናይ ኣሜሪካ ኩርዓት ክኸውን ዝግባእ እዩ በንጻሩ እቲ ዴሞክራት ሳይድ ወይ እቲ ሊበራል ሚድያ ጠቕላላ ኣንጻር ኩሉ ናይ ኢሎን ማስክ እዩ ዝኸይድ ዘሎ ሰለብሬት ይገብርዎ ኣለዉ እታ መንኮርኮር ናቱ ምውዳቓ ወይ እውን እቲ ዕላማ ምፍሻሉ ማለት እዩ ኣገይን እዚ እንታይ ዘርእየካ እቲ ፅልያ ኣብ መንጎ እቲ ክልተ ጫፋት ዘሎ ምትፍናን ኣብ መንጎ እቲ ክልተ ጫፋት ዘይኮነስ ኣብ መንጎ እቲ ክልተ ፓርቲ ዘሎ እቲ ህዝቢ ኣብ ፍርቂ ዝተመቐለ እንድዩ ዴሞክራትን ሪፓብሊካን እዩ ኣብ መንጎ ክልቲኦም ዘሎ ጋፕ ድማ መመሊስ ይዓብሎ ነቲ ሃገር ድማ እቲ ዝዓበየ ፀገም እዚ ጥራይ እዩ ዝበሃል እቶም ኪላታት ዝብልዎ
ቻይና ይኮነ ወላ ራሽያ ፀገም አሜሪካ ውሽጣዊ ምትፍናና ታይ ተዛዕበየ ፀገም እዮም ዝብሉ We got it. We understand how painful that was for y'all. Just as watching things blow up, his response to all of this was rockets are hard. And Mr. Musk, if they're so hard, why don't you go back to your day job and work that out and leave those of us who do government to do government, because you can't do both. Wait, he doesn't do government. I thought they got rid of him at the RNC because he doesn't do government. A TV host, yeah. እዚ ኻት ካልኣይ ገጽ ማለት እዩ እንታይ ኢሉ ሕጂ መኪና ኢሎን ማስክ እታ ሮኬት ምስ ተቓፀለት ኢሉ ናይ ስፔስ ቢዝነስ ወይ እውን ናይ ሮኬታት ስራሕ ኩሉ ግዜ ከቢድ ምዃኑ ምስ ነገረ ከቢድ እንድሕር ኮይኑ ነዚ ኣብ መንግስቲ ትርብሾ ዘለካ ስራሕ ገዲፍካ ኣብቲ ጉዳይ ስራሕካ ከይድካ ኣውደይ ትሰርሕ ብምባል እቶም ዴሞክራትስ ምስ መለሱሉ እቲ ናይ ሊበራል ሚድያ ማለት እዚኣቶም ከዓ ንዓኻ እንታይ መልከተካ እቲ መንግስቲ ስለዚ እቲ ባእሲ ኣብ መንጎ ክልተ ጫፋት ዘሎ ናይ ኣሜሪካ ዳርጋ ንኣሜሪካ መወዳእታ ናብ ሲቪል ወር ክወስዳ ከም ዝኽእል ብፍላይ እቲ ኣብ መንጎ ድኻታትን ሃብታማትን ዘሎ ጋፕ ርኢኻ እቲ መነባብሮ ናቱ ዘይቅየር ዘሎ ህዝቢ ኣብ መንጎ ተሪፉ ዘሎ ህዝቢ ርኢኻ ኣብ ገለ ፖይንት ኣሜሪካ ኣብ ናይ ሲቪል ወር ክትኣቱ ከም ዝኽእል ዝገልፁ ከም በዓል ረይዳልዮ ዝበሃሉ ዓበይቲ ኢንቨስተራትን ቢልዮነራትን ናይ ኣሜሪካ ሪስክ ናይ ደገ ዘሎ ፀገማት ዘይኮነ ካብ ውሽጣ ክመፅእ ዝኽእል ፀገም ንሱ እቲ ዝያዳ ክኸውን ዝኽእል ብምባል ገሊፁ ነይሩ ዶናልድ ትራምፕ ድማ ንኢሎን ማስክ ዓርኩ ንምድጋፍ ማለት እዩ ሓንቲ ተስላ መኪና ሓዳሽ ክገዝእ ምዃኑ ንዑ ንምትብባዕ ሓዳሽ ተስላ ክገዝእ ብምባል ተስፋ ንኢሎን ማስክ ንኽብ ፈቲኑ ማለት እዩ ሶ ብሓፈሻ ንሪኦ ዘለና ኣሜሪካ ንዓለምና ክትርብሽና ፈተነት ከላ ግን ውሽጣዊ ፀገማ ካብቲ ዘላቶ ኩነታት ንኸይትወፅእ መመሊሱ ሓሊኹ ይሕዛ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ንኣሜሪካ ውሽጣዊ ድራማ ዶናልድ ትራምፕ ኩሉ ግዜ ድራማ ስለ ዘለዎ ድማ ኣብ ካልኦት ሃገራት ዘለዎ ተበግሶ ከም ናብ በዓል ኤርትራ ዘለዎ ተበግሶ ሕማቕ ነገር ንክገብር እውን ግዜ የብሉን ክትብል ትኽእል ኢኻ ኩሉ ግዜ ኣብ ውሽጣዊ ድራማ ስለ ዝነብር ብዙሓት ሃገራት ከም በዓል ኤርትራ ከይተዘከራ ንክወፃ ተኽእሎ ዘሎ እዩ ሕጂ ኣብ ናይ ዞባና ኩነታት ኣተኲረ ኣገዳሲ ሓበሬታ ክበኩም እየ ብፍላይ ኣሜሪካ ትኸዶ ዘላ ኣብ ዞባና ዝግበር ዘሎ ምዕባለ ድማ ክንርኢ ክንፍትን ኢና መጀመሪያ ኩሉ ሰብ ርእይዎ ዘለቡ ክጅምር ይመስላል በዚያ አካባቢ ከዚህም ከዚያም ወታደራዊ እንቅስቃሴዎች ጨምረው ታይተዋል የአሰብ ወደብ ከመቶ ዓመታት በላይ ለሚሆን ጊዜ የኢትዮጵያ ዋና የንግድ መተላለፊያ ሆኖ አገልግሏል የኤርትራ ፍላጎት 98% የሚሆነው በሚገባው በዚህ ወደብ በኩል ነው በኢትዮጵያና በኤርትራ መካከል የድንበር ጦርነት ከተቀሰቀሰ በኋላ ኢትዮጵያ ለዓለም አቀፍ ንግዷ ከሞላ ጎደል የጅቡቲ ወደብ በላይ ለሚሆን ጊዜ የኢትዮጵያ ከም ንሪኦ ዘለና ጉዳይ ናይ ባሕሪ ጉዳይ ናይ ዓሰብ ዝብል ኣጀንዳ ናይ አብይ አሕመድ ብዝሰፍሐ መልክዕ ዝቕፅል ዘሎ እስኪ ኣብዚ ንስማዓዮም እቲ ዝብልዎ ዘለዎ ፕሮፓጋንዳ ድሕሪኡ እቲ ጂኦፖለቲካ ከተሓዞ ስለ ዘሎ ኸይር ስምዑ እዚ የኢትዮጵያ የባህር በር ባለቤት መሆንና ለመሆን መቼም በፖለቲካው በኢኮኖሚው አጠቃላይ በህልውናዋና በደህንነቱ ጉዳይ ሊፈጥር የሚችለው አዎንታይም አሉታይም ጎን አለ እሱን እናንሳው በጥቂቱ አመሰግናለሁ እውነት ነው እንግዲህ ይህንን ለመረዳት አሁን ያለንበት አውድ ምንድነው የሚለው ከታሪክና ከመልክዓ ምድራዊ ጉዳዮች ጋር ያያይዘን ስናነሳው አሁን የምትለውን ሐሳብ ለመረዳት ያስችለናል እንግዲህ ጥንታውያን የዓለም ህዝቦች ኢትዮጵያን የሚያውቋት በውሃማ አካሎቿ ነው ሕጂ እንታዩ ኣብ ደገ ባሕሪ ዝብል ቶፒክ እቲ ሃገራዊ ሚድያ ናይ ኢትዮጵያ ከም ዝዓበየ ኣጀንዳ ገይሩ ኣብኡ እዩ ኣተኲሩ ዝኸይድ ዘሎ ኣወንታውን ኣሉታውን ኣብ ደገ ባሕሪ ዘይምህላው ኢትዮጵያ ዝኣመሰለት ሃገር ኣብ ደገ ባሕሪ ተዘይብላ እንታይ ከጋጥማ ይኽእል እንታይ ዓይነት ኩነታት ከጋጥማ ይኽእል ሕቡራት መንግስታት እንታይ ይብሉ ናይ ዓለም ንግዲ ድርጅት እንታይ ይብል የኣፍሪካ ህብረት ናይ ኣፍሪካ ህብረት ኣፍሪካ እንታይ ይብል ዝብል ቲዮሪታት እቲ ድራማ ንክቕፅል ብዝለዓለ መንፈስ እዮም ሰርሑሉ ዘለው እዚ ከዓ public opinion ወይ እውን ናይ ህዝቢ ርእይቶ ናብቲ ኣብ ደገ ባሕሪ ዝምልከት ሼፕ ንምግባር ንዑ ንምቕያር ነቲ ህዝቢ ድማ ፕሮፓጋንዳ ወይ እውን ዘይብሉ ነገር ንኽስምዖ ከም ዝስምዖን ናብኡ ክሓስብ ከም ዝኽእል ኣጀንዳ ኮይኑ እቲ ህዝቢ ብዛዕባ ኣብ ደገ ባሕሪ ክጓየ ከም ዘለዎ ዝገብርዎ ዘሎ ፃዕሪ ኢና ሕልፍ ሓሊፎም ኣብ ደገ ባሕሪ እንታይ ክርከብ ይኽእል ባሕሪ እንተድህልወና እንታይ መሃለወና ዝብል ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ደገ ባሕሪ እንተለካ ኮይኑ ናይ ተፈጥሮ ሓብቲ ከም በዓል ነዳዲ ዲጋስ ክትረክብ ትኽእል ዓሳ እውን ክትገፍፍ ትብል ባሕሩ መሰጋገር ካልእ ንግዲ ክትገብር ትኽእል ኩሉ ነገር እዚ ሕልምን ፋንታዝን ናብቲ ህዝቢ ንምሻጥ እዩ እዚ ከዓ አብይ አሕመድ ሓደ ካብቲ እናሓሰኻ ሕልምን ፕሮፓጋንዳ ምሻጥ ክኢላ ናቱ እዩ
بس really كمزي manipulate مقبار نقرات التعبابي خامر أي زينات كان كتنبهق تقبر نقرت عريو لك كمزي أبقر بيت كاسي جردين زلو فيلا زلو مكينة زلو تغينوس إز جزانات نانت زخون نيروسي أبي مدقسنا كندي مبلعنا انتاي مبلعنا انتاي متخدنا أين يتمكنا مزورنا نابلكا ناي قربيت هابتبو كتنبهق مجمار مالتي حسدنا ترايخا كالو ترقم يبلون مبارنا زي كله أبقمت بمتاو إيرترا أكم زي عينة كباب ندحر الله قينا سقوم تنخط وسد زي قددا مخنياتنا يقدني كله مبار إيرترا زقبرتو أبزي من البات أبتفل عليه حبريتا سميكم اللغم إيرترا من السعودية حدا قداسي ديل غير الله وي ديل كتقبر كم تخلنا $1 بليون ديل كتقبر كم تخلي زي نقار جلو مبزحت سب أبزا ريبورت زي عمتيو يوزي زارب جلو زي ديل أنا قن كينوية زي تمت سلام تايب لكم اللغم سعودية أمنا قداسي تهجريا Why, Nizabel? Listen now. Talks in the Middle East to end the war in Ukraine. U.S. Secretary of State Marco Rubio has arrived in Saudi Arabia ahead of talks scheduled with Ukrainian negotiators on Tuesday. It's the first time the two sides are meeting since Washington cut off military aid to Kyiv. Rubio says that he... ناي علمنا أقداسي sensitive topics بهذا اللي قداينا Ukraine. Again, كان بحدش نشمقلنا منيستر قدات وزاينا أمريكا ماركو روبيو ناب سعودية أتيلو كمو ناي يوكرين مراحي زيلنسكي سعودية متيلو ناي راشا فلو يلو خدمة نمبل كالاكزي ناب سعودية كأتيو سلازي سعودية شمقاليت ناي تزعابي أب عالمنا زولو شقرنا دونالد ترامب دما قصر حدا برايوريتي ناتو زولو شمقاليت حقر كوينا لا أب العليو دما سعود عرب ناي دونالد ترامب ناي مجمريا قعزو زغبرلو دحري مرجاناتو نسيو كرقاقصو سلازي إذا قد دايزي ناي سعود عرب بقعات ويون جيوبوليتيكاوي صلوا بزوبانا بعالم درجاون اقداسيو بزعبازي اوروباويان كزاربو خلو كاسمعكم ايرترا تقودو زلا منقد دما تشينوتي ناي حسب ديل زبال زلو ترغم زلو مخانو why is this important ابزيا France 24 تقبروا ريبورت رايو International Affairs editor. Firstly, Philip, why are these talks being held in Saudi Arabia? Well, I think it's a sign that things have moved as far as the talks being held in Europe or in the United States. Saudi Arabia is seen as one of the big, important nations of the world right now due to the fact that it has oil. And that is something that Donald Trump is interested in. That's why he's trying to become more close with Saudi Arabia. It's playing more of an important role in the international front when it comes down to being a negotiator. And that's why these talks are taking place in Saudi Arabia and not elsewhere right now. سنتاي زبل زلو سلمتايو زركب زي اب سعود عرب كجبر زمر زلو نزبل حتو سعود عرب اقداس هاجري اب رئيسنا دونالد ترامب بعلا قداس نزلو هاجري ندادو زلو يا كم دما ندادي اب صلوا سلو زلو هفتام هاجر تمنجست هفتام ينزب زلو سلو زخوني اب رئيسنا دونالد ترامب اب بوتا زلو هاجريو سلازي ايرترا من السعوديه اتقبرو زلا ديل اب نز كله اب قمت ايتيخا كتريا خلغا one of the اب نايتشيس صوتا زبلت استراتيجيكاوي مدقعت ويكا هرام كتبلا تغلي غاتي ايرترا مس ايران تقبر مس سعود عرب كتقبر حقينا زلا ديل مالتيو بزي منقد كتريو خلخاي قادمه اتي ركب مجمريا لوغنا ايرترا ناب سعوديه قيدو زغبرو استباحله ركب مالتيو امونغو منيستر غدات وصاين نا ايرتران منيستر غدات وصاين ناي سعوديه استغبره بزي مقان كتريو خلخا ايرترا كينوتي ناي بحري ركب زلو كينوز خده الأما كلها كم زغل سلامتاي نا أمريكا بحماق عين بأمريكا تتمت حجر ندحر خوينا إيرترا نتوجو دايتي بتخكل كتكيرون ندحر خوينا نا أمريكا زقربت حجر سعودية انتلا جبت لا سعودية اللوا كاب كلتي يمكن سعودية زيادة قربت كم زلوان أقدر سنة كم زلوان سلزرايو إيرترا نا سعودية زقربت سجون تخقبر خلو one of the smartest move ويكا من قصقاس نتجيم نا زلو geopolitical سلوا نمغيار أقدر سزخونة تبغسوين عن رجالنا هجي نملس ابتديل زبال زلو نسعود عرب عبز زقبر زلو زبال زلو ديل انت عين الديل كخون كم زغل زقل حبريتا وتيلو ببليونات دولار زتمان ديل كخون كم زغل نسعود عرب دما بتقم سعود عرب نوريو Saudi Arabia is investing billions in Eritrea as a port aiming to establish a significant foothold in the Horn of Africa and Red Sea region سلازي نسعود عرب عمنا قداس زخونه ابت استراتيجي نايت زوبا دما زل عليه صبللتنت كبازخل مخاني زنقر زلو لذي كينوتي كترغبت خلقو طبعا وربحة أبتي استراتيجيكاو من قصقاس ناي سعود عرب لعلا قدا سنة كلوا زغليو أبقرنا أفريكا أبريت سدما ملوكو تصرنا كلوا
ويون زلعله كتتصرنا كلوا زبلته عدل كباز خليو اوكي معناته افيد جبص بافسمين ناي بحري سعوديان جبصن فيت نفيت على وابا ስለዚህ አውቁ ትጽር አለው አይት ሳሜክሰን አብደቡብ ግን በትሕቲያ የመን ስለዘላ አማራጭ ስለዘይ ነበራ ተመሊስና ህሪዮት ካርታ ዝغل ግዜ ናራ ካን ድርኸት ካይ ዝያዳ ሰማዓካ سعود عرب ማለት ካብ የመን ላዕሊ ዘሎ ክሳብ ላዕሊ ክሳብ ጆርዳን ክሳብ ባል እስራኤል ዝበፅሕ ሃገር ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣብ ቀይሕ ባሕሪ ሙሉእ ቁጥጥር ወይ እውን ፅልዋ ኣለዎ እዩ ወላ ኣብ ስዊስ ካናል ተደይብሉ ግን ኣብ ላዕለዋይ ክፋል ናይ ቀይሕ ባሕሪ ፀገም የብሎምን ኣብ ታሕቲ ግን የመን ስለ ዘሎ በዚ ኸ ኤርትራ ስለ ዘላ ነቲ ኣገዳሲ ክፋል ናይ ባቤል መንደብ ዝኾነ ይኹን ፅልዋ የብሎም ስለዚ ኣብ ኤርትራ ብፍላይ መንገዲ ዓሰብ መፂኦም ዝገብርዎ ርክብ ነቲ ቀይሕ ባሕሪ ሙሉእ ብምሉእ ኣብ ምቁፅፃር ዓብይ ሓይሊ ክቦም እዩ ካልኣይ ድማ ምስ ግብፂ ኣመና ጥቡቕ ዝምድና ኣለዎም ኢና ንብል ኩሉ ግዜ ኣመና ጥቡቕ ዝምድና ድማ ኣለዎም ልዕሊ ኩሉ ግን ግብፂ ንስዊስ ካናል ሙሉእ ብምሉእ ስለትቋፀሮ ኣብ ዓሰብ ክትከውን ከላ ምስ ግብፂ ዋላ ጥቡቕ ዝምድና ይሃልዎ እምበር ሌቨሬጅ ኣብ ልዕሊ ግብፂ ድማ ክቦም ስለ ዝኽእል ስዑድ ዓረብ ኣመና ኣገዳሲ ስትራቴጂካዊ ምንቅስቃስ እዩ ልዕሊ ኩሉ ካብ ኩሉ ድማ ሓደገኛ ንዖም ኢማራት ዝበሃል ብየመን ኣቢሉ ናብቲ ዓደን ገፁ ይቐርብ ኣሎ ኣብ ሶማሊላንድ ኣብ በርበራ ኣሎ ኣብ ቦሳሶ ዝበሃል ኣሎ ኣብ ዓሰብ እንተመፅኡ እታ ፀወታ ወዲእዋ ኣሎ ማለት እዩ ስለዚ ብንዮ በቲ ናይ ኣመንጎ ኢራንን ኢማራትን ቁፅሪ 3 ዘሎ ኣብኡ ክቋፀራ ስለ ዝኽእል እንደገና በዚ ቁፅሪ 2 ናይ ባቤል መንደብ እንድሕር መፅኡ ኢማራት ንስዑድ ዓረብ ኣሸጋሪ እዩ ሓንቲ ብዚያ ክተቕሳ ዝደሊ ሃገራት ዓረብ ንሕድሕደን ከመይ ገይረን ክትዓፃፀባ ይኽእላ ዝብል ዘረባ ኣሎ ምናልባት ኣብዚ ስእሊ ፅቡቕ ዘይትረአላ ቀጠር ዝበሃል ኣበይ ኣለ መሲልኩም ኢማሬትስ ምስ በልካ ቁፅሪ 3 ቀጠር ባሕሬን ዝብል ኣሎ ኣብ ዝሓለፈ ቅድሚ 10 ዓመት ወላ 8 ዓመት ኣቢሉ ቀጠር ምስ ስዑድያ ምስ ተባሰት እንታይ ገይሮማ ኮምፕሊትሊ ብሎክ ኣውት ገይሮማ ኢማራት ስዑድያ ኩዌት ኩላቶም ዞም ሃገራት ዓረብ ኮይኖም ንቀጠር መግብን ማይን ከምዚ ኣትዋ ገይሮም ዓፅዮማ ዝነበረሉ ግዜ ነይሩ ስለዚ ንሓትሕዶም እንታይ ክገባበሩ ከም ዝኽእሉ ፅቡቕ ገይሮም እዮም ዝፈልጡ ስዑድያ ብምሉእ ትክል ኣየር ናታ ከልኪላታ ነይራ ናብ ቀጠር ክትከይድ ድሕር ኮይንካ ብንው ከይድካ በዓል ኢራን ኮሊልካ ገለገለይ ነይሩ ስለዚ ከምኡ ክገባበሩ ከም ዝኽእሉ ስለ ዝፈልጡ ኩላ ነገር ብጥንቃቐ እዮም ዝርእይዋ እዚያ ንመለስ ጃብታ ኢንቨስትመንት ትበሃል ዘላ በዚ መቃን ክርእይዎ ከለዉ ኪኖቲ ቁጠባዊ ረብሓ ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎ ኢንቨስትመንት ከም ዝኸውን ኢና ንርኢ ዘለና ቁፅሪ 2 geopolitical shift the move challenges the dominance of UAE Turkey and China in the Red Sea trade corridor potentially reshaping regional power dynamics ስለዚ again ኣብቲ geopolitical shift ዝግበረሉ ዘሎ ኣብ ዓለምና ወላ እውን ምስ ኣሜሪካ ፀብለልትነት ክልዋ ኣሜሪካ ዝያዳ ንስዑድያ ከም ሪጅናል ፓወር ክርእይዋ እንትኮይኖም ስትራቴጂካዊ ሓገዝ ክትገብረላ ክትክእል ኣለዋ ኣብነት ኣብ ዓሰብ ምስ ኤርትራ ፅቡቕ ሽርክና እንተለዋ ኮይኑ ነቲ ቀይሕ ባሕሪ ኣብ ምቁፅፃር ዝዓበየ ክፋል ገማግም ኤርትራ 1200 ገማግም ናይ ቀይሕ ባሕሪ ክልዋ ከሎ ሰዓዲ ስዑድያ ድማ ነዊሕ ኣለዋ ስለዚ ነቲ ቀይሕ ባሕሪ ኣብ ምውሓስ ዝለዓለ ቦታ ንፃወት ኣለና ብምባል ኣብ ኣሜሪካ ዝለዓለ ኣቓልቦ ክረኽቡ ይኽእሉ እንተደየለ ጂኦፖለቲካዊ ኣገዳስነት ናቶም እናደኸመ ክኸይድ ይኽእል ብመንፅር ቱርኪ ምሉእ ሶማልያ ገማግም ባሕሪ ተቆፃፂሩ ዘሎ ናብ ሱዳን ከኣቱ ዝመጣጠር ዘሎ ሓይሊ ክንርኢ ከለና ዩኤኢ ዝበሃል ከምኡ ኣብ ዝተፈላለየ ዕላማ ሕጂ ድማ ንኢትዮጵያ ጎሳጒሱ ናብዚ ጉዳይ ዝኸይድ ዘሎ ምዃኑ ስለ ዝፈልጡ ስለዚ ነዚ ነገር ክሓፅርቲ ኮይኖም ምስ ኤርትራ ዝግበር ንስዑድያ ኣመና ኣገዳሲ ክኸውን ይኽእል ጂኦፖለቲካል ፓወር ንክኾኑ እንተኮይኖም ሪጅናል ፓወር ክኾኑ እንተኮይኖም ድማ ነዚ ከረጋግፁ ግዴታ ክኾኖም ይኽእል ኢኖም ከምኡ እውን እቲ ጉዳይ ካልእ ብኢትዮጵያ ዝመፅእ ዘሎ ናይ ባሕሪ ኩነታት ታሪኻ ኢንቨስትመንት ትወርት ናይ ኢትዮጵያ ማሪታይም ጎልስ ገለ እናበሉ ናይ ኤርትራ ላንድ ብሎክ ኮይና ንሕና ገለ እናበሉ ኣብ ኤርትራ ዘጥምትዎ ዘሎ ንዕኡ ጠቕላላ መዕፀዊ መዛዘሙ ክገብርሉ ይኽእሉ ሪጅናል ራይቨልሪ ቀንዲ ኣገዳሲ እዚያ ሪያድስ ፕሌይ may force the UAE, Turkey and China to reassess their strategies, intensifying competition over the influence of the Horn of Africa maritime corridor. ስለዚ ቻይና ዝበሃል ሃገር እውን ኣብዚ ቦታ እዚ ሪጅናል ፓወር እዩ ብፍላይ ቻይና ኣብ ስዊስ ካናል ዓብዪ ኢንቨስትመንት ኣሎ ምስ ግብፂ ኮይኑ እውን ስለዚ ኣብ ባቤል መንደብ ምጅብ እትፅልዋ ስለ ዘለዎ again ስዑድ ዓረብ ምስ ቻይና ንቻይና ክቋፀር ወይ ገለ ማለት ኣይኮነን ግን again ናቱ ረብሓ ከውሕስ ፓወር ሪጅናል ፓወር ክኸውን ስለ ዝደሊ ንሱ ነቲ ናይ ዩኤኢ ናይ ተርክ ናይ ቻይና ንምውድዳር ተኮይኑ ግድን ክገብርዎ ዘለዎ ምንቅስቃስ እዩ ሶማሊላንድ implications a stronger as support might divert focus from Somaliland's UAE backed በርበረ ፖርት ስለዚ ሶማሊላንድ ዝበሃል ብላብላ ዝክለ ዝግበር ዘሎ ኣብኡ
سعود عرب اب عسب اندحر مزيو نتو كل كالوت كغبرو زغلو ولا امارات بتي ناي سومالي لاند غيرا تغبرو زلا غسغاسات نخلو كتقاتلو كم تخل مغنياتو عسب امنا اقداس بوتا سلازغونه though it could also highlight the value of multiple allied ports in the region كمون نتي قطباونا قداسي economic impact the development of Asab is expected to boost Eritrea's economic stability, enhance its defense capabilities and supported by Saudi Arabia. ኤርትራን ስዑድያን ዝኾነ ይኹን ፖለቲካዊ ፀገም ኣጋጢሞና ይፈልጥን መብዛሕትኡ ግዜ ዝረዳድኣ ክብረት ዘለወን እየን ናይ ስዑድያ ግን ምስ ኤርትራ ምስራሕ ማለት ነቲ ቀይ ባህሪ ኣብ ምውሓስ ዝበለፀ ዕድል ክፈጥር ይኽእል እዩ ስለዚ ግብፂ ምናልባት ዝለዓለ ረብሓ ክህልዋ ክእል እያ ብኤርትራ ኣብ ዓሰብ ንኽትህሉ ግን ቁጠባዊ ዓቕሚ ክንዲ ስዑድያ የብላን ስለዚ ስዑድያ ዝያዳ ግብፂ ከም ሃገር ክሪኣ ከለኹ ስዑድያ ንኽትገብሮ ደስ ይብሎም ስለምንታይ ስዑድያ ምትእምማን ስለ ትፈጥረሎም ንዖም ዝያዳ ስለዚህ ኢትዮጵያ ዝበሃል ሓይሊ ከይኣቱ ንስዑድያ ንሕና ፀጋታት ተደይብልና ኣብዚ ክንገብር በጃኹም ወላ ወታደራዊ ዓቕሚ ተደሊና ንሕና ክንሕግዘኩም ንኽእልና ተባሂሎም እቲ ኣብ መንጎ ስዑድያን ግብፅን ዘሎ ጥቡቕ ዝምድና ምስ ኤርትራ ኣብ ዓሰብ ገሎ ንክገብሩ ክሕግዞም ይኽእል እዩ ዲፕሎማቲክ ሌቨሬጅ ድማ ሳውዲ አረቢያስ ግሮዊንግ ፕሬዘንስ positions it as a key mediator and power broker ስለዚ እዚ ኩነታት እዚ ንስዑዲ ዓረብ ዝለዓለ ሓይሊ ክባዝኽል ኩነታት ምዃኑ ንርኢ ስለዚ እቲ ምንቅስቃስ ዝግበር ዘሎ ንመን ክሕግዝ ዝኽእል ንኤርትራ ጥራይ ንኤርትራ ብዙሕ ቁጠባዊ ረብሓ ከምፅኣላ ዝኽእል ኣብ ልዕሊ ምዃኑ ንስዑድያ ኣመና ኣገዳስነት ዘለዎ ኢኒሽቲቭ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣነ ከም ዝመስለኒ ስዑድያ ነዚ ነገር እዚ ካብ ነዊሕ ከም ትደልዮ ዝነበረት ፍሉጥ እዩ ኤርትራ ግን ክትህብ ስለ ዘይትደሊ ሕጂ ግን እቲ ዝኽየድ ዘሎ ኩነታት ይረአ ስለ ዘሎ ሜይቢ መንግስቲ ኤርትራ ኣብቲ ደብዳቤ maybe this is the time بحدا كنسرع نخل زبل سيجنال ذهبهم كون يخل زبل أمنت علني بحفشة كاب كل خاب على السعودية قال كرخان لو إيرترا نفسها كاب زي هجرات جاتا كاب سعودية يكون كاب جبسي نفسها خدك على خلط خلها جريا مهنياتو حدا كوا قوم زخلت بوني يلا زخوني يكون أجندة يلا كم زنا إثيوبيا إثيوبيا أفضل جاب حرنت هيك كايا كت المكاز اللي تخلو 100 خاميتي ترجعوا الله إثيوبيا زخوني عدل تبعت إيرترا إمباي هبني أي واتسني نختبل زلو تخلو اسكا كندا ኤርትራውያን ኣለኹም ኣብ ደገ ባሕርና ኤርትራ ንኢትዮጵያ ክትጥቀም ኢሎም ድሕሪቦማ ሓይሊ ባሕሪ ንክትሃንስ ተሂቦማ ብሰላማዊ መንገዲ ተጠቂሞም ምስ ኤርትራ ተኣማሚኖም ክኸዱ ይኽእሉ እዮም ዝብል እምነት ዘለኩም እስከ ክንደይ ይኹን ክፈልጠኩም ኣነ ንኢትዮጵያ ዝኾነ ይኹን ኣክሰስ ተሂባታ ከምዚ ንኣብነት ጅቡቲ መሬት ናታ ንኣሜሪካ ንፈረንሳይ ንካልኦት ይባላ ውፁ እንድሕር ኢላቶም ግን ክወፁ ይኽእሉ እዮም ኢማራት ንኣብነት ኣብ ደገ ባሕሪ እዩ ነይሩ ውፃእ ምስ ተባህለ ወፅዩ ካብ ግብፂ እውን ካብ ዓሰቡን ውፃእ ምስ ተባህለ ወፅዩ ኢትዮጵያ ዝበሃል ሃገር ኣትዩ ውፃእ ተባሂሉ ክወፅእ ክእል ዶ እዚኣ እስከ ግምትናትኩም ኣነ ብናተይ ግምት ኢትዮጵያ ዝእመን ሃገር ኣይኮነን ዝእመን ሃገር ኣይኮነን ውፃእ ኢልካዮ ክወፅእ ዝኽእል ኣይኮነን ምክንያቱ ዘይናቱ ዝጥምት መንግስቲ ስለ ንርኢ ዘለና ኦኬ ምናልባት ኤርትራ ነዚ ጉዳይ እዚ ኣቐዲማ እውን እኮ ትዛረበሉ ነይራ እዚኣ ዘረባ እስከ ስምዕዋ Second question is Asab was a free port. Massawa was a free port to Ethiopia. This was declared early 1991. We believe these ports should be free not only for Ethiopia, for everybody else who wants to use them. That's our policy. It's not a problem of conflict. It wouldn't be a cause of any conflict. Any sensible person who believes that there is a country landlocked and one has gotten access to the sea, why shouldn't the complementarity of the interests of both countries demand or dictate the free use of these ports? And with globalization taking everyone else by surprise, I don't see why the issue of ports should become a problem. ብሓፈሻ እንታይ ዝብል ዘሎ እዚ ወደብ ናይ ኢትዮጵያ ንኽተደኸገልግል ክፉት እዩ ነይሩ ብናፃ ክጥቀምሉ ይኽእሉ ነይሮም እዮም ስለዚ ማንም ዝኸልከሎም ሓይሊ የለን ኢትዮጵያ መፅኦም ክጥቀምሉ ይኽእሉ እዮም ስለዚ ዝኸልከሎም ሓይሊ የለን ነቲ ወደብ ክጥቀምሉ ወደብ ዓሰብ ንኽጥቀምሉ ኦፕን ይንዓታቶም ብምባል ኣብ 1997 ዝበሎ ዘረባ እዚ ግን ወደብናቶም ኣግማል የስትይሉ ብምባል መለስ ዜናዊ ብጅቡቲ ቢልዮናት ምኽፋል ሕሸና ካብ ንኤርትራ ሳንቲም ዕውርቲ ንህቦም ንሳቶም ብቁጠባ ንኽሞቱ 5 ሳንቲም ክንህቦም የብልናን ዝብል ፖሊሲ ናቱ ንዝክሮ ኢና ኤርትራውያን ፕሬስ ኣገዳሲት ሓበሬታ እውን ኣውፅኡ ነይሩ ኣብ 2018 ኣብቲ ስምምዕ ዝግበረሉ ዝነበረ መንግስቲ ኤርትራ ካብ ዓሰብ ንኣዲስ ኣበባ ዝኸይድ ኦይል ፓይፕላይን بمريض خيد ندادي كندي بمخاين ببوطاتن كتقبر مو اب زخون يكون صقم كغات مكا زخل بتحت مريض كخي زخل بايب لاين كاب عسب ني اديس ابا كخي زخل نخو غبر تسمامي ام نيرو ايرتران اثيوبيا من اسكابيو
مبدعت أبدأ جزء هذا تقامي شعبية كو إرتراح لمع سلزي دلي زخوني يكون حسابات نو يزبل نو إثيوبيا أبيها سلامتاي حساب أبقلنا بمسدل دل أبي بوت هذا رواع عقم جيرو نحسب كواسد مدرب سلزنا برا سلزي تسمم حجي كل نجار حجي بريه لنا بمبال Eritrean Post أو تي ونيرو the pipeline was designed to transport سلزي ندادي كاب بمراخب مسمزة بزحت أجرات كم زجبروه نتينا ترانسبورت واقع أتبقوا كجودل زغل بوحس من قد كم زغيت كجبر زغل سلزنا برا إثيوبيا أمانة أقدر سنجري نيروجن address so the proposal emerged during a period of improving relations in 2018. Financing for the pipeline was expected to come from UAE finance كجبر مهنياتو سعودية إثيوبيا كاب UAE نداد سلزجز أكندي متجي بترانسبورت زغيت كاب عصب كتا نبدي سابق خمس خيط كجبريو نتي من قد ما UAE finance كجبرات حاسب نيرو كابيرترا 7 كيلومتر ترايك خيط زغل مالتيو زعبية كيلومترات أبي إثيوبيا خيط such infrastructure projects نخلتين هجرات أمانة مجال نيرو however comes رانيا the potential realization of this project was undermined by Ethiopia's underlying intention to size Assab by forest لذي now it all makes sense يلو قلت وانيرو لذي كل زندريو زلنا تي كفا ما حسب زنبري إثيوبيا مخانون مسجز يدما إفرن كل نجار ناتجه يمتص كم زلوا مردايد لي قات جنرال صادقان ገብረትንሳኤም ገለ መራሕቲ ህወሓትን ደገፍቶም ጀነራላትን ምስ ሻዕብያ ቀጥታዊ ርክባት የካይዱ ከም ዘሎም እቲ ጀነራል ገሊጾሎም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝውላዕ ሓዱሽ ኩናት ድማ ኣብ ጸጥታ ቀይሕ ባሕርን ዞባዊ ቀርኒ ኣፍሪካን ከቢድ ሳዕቤናት ከም ዝህልዎ እቲ ጀነራል ገሊጾሎም እቲ ኣባል ካቢነ ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ምክትል ፕሬዚደንት ዝኾነ ጀነራል ኣብ ዘውፅኦ ጽሑፍ ትግራይ ዳግማይ ናብ ዓውደ ውግእ ከይትምለስ ዘለዎ ስጋኣት ኣስፊሮሎም ኣብ ዝኾነ ህሞት ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኩናት ክውላዕ ይኽእል እዩ ዝበለ እቲ ጀነራል ድሕሪቲ ብክልተ ሕዳር 2022 ኣቋፅራ ኣውሮፓውያን ዝተፈጸመ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ኣብ መንጎ መንግስታት ኢትዮጵያን ኤርትራን ዝነበረ ምሕዝነት ቀስ በቀስ ብምንቁልቃሎም ናብ ኩናት ምእታው ዘይተርፍ ዝመስል ይብል እቲ ኣብ እዋን ኩናት ትግራይ ኣብ ጎኒ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብምዃን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ዝፈጸመ መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ ውሽጢ ህወሓት ተፈጢሩ ዘሎ ፖለቲካዊ ምግብማዕ ይምዝምዞ ከም ዘሎን ዝተሓባበርዎ ፖለቲካውን ወታደራውን መራሒ ትግራይ ከም ዘለዎ ድማ ጀነራል ጻድቃን ከሲስዮም እቲ ምክትል ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳርን ሓላፊ ህንጸት ዲሞክራታይዜሽን ዘይሞኽል ምሕደራን ትግራይ ዝኾኖም ጀነራል ጻድቃን ገብረትንሳኤም ምስ ፌደራላዊ መንግስቲ ጥቡቕ ዝምድና ኣለዎ ኢሎም ብገለ ኣዘዝቲ ሰራዊትን ገለ ጉጅለ መራሕቲ ህወሓትን ይንቀፍ እዮም ኣብቲ ህወሓት ናብ ክልተ ወገን ዝኸፈለ ፖለቲካዊ ምስሓቡን ምስቲ ሓላፊኡ ዝኾነ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ጌታቸው ረዳውን ከም ዝወገነ ዝፍለጥ እዮም ጀነራል ጻድቃን ኣብቲ ኣብ ፈለማ ሕዳር 2020 ዝተወልዐ ደማዊ ጆኖሳይዳር ኩናት ትግራይ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ምክልኻል ትግራይ ኮይኑ መሪሑ እዮም ኣብቲ ካብ 1998 ክሳብ 2000 ኣቋፅራ ኣውሮፓውያን ዝተኻየደ ደባዊ ኩናት ኢትዮጵያን ኤርትራን እውን ኢታማጆር ሹም ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ኮይኑ መሪሑ እዮም እቲ ህይወት ዓሰርታት ኣሽሓት ዝቐዘፈ ደማዊ እምበር እዚ ጀነራል እዚ ኩሉ ግዜ ንኤርትራ ከሰይጥን ገለ ካብቶም ብኣቢ ኣሕመድ ኣብ ምስይጣን ናይ ኤርትራ ዝለዓለ ኣጀንዳ ተዋሂብዎ ዘሎ እዩ ሓንቲ ኣርቲክል ድማ ኣብ ሓደ ጆርናል ጽሒፍ ለለንቀነ እቲ ኩሉ ግዜ ንኤርትራ ንምስይጣን ቀዳማይን كل جزء كم أجندة زوجك عمليو قال كابتي زنبوع زربانا تقول زجرم تايو escalating tensions كل جزء نجاريت نايكوينات زوج نوي حوان أنصار إيرترا شجر نمهلا وترايز جبر زنبري دايب لالو tension وترا مونغو إيرترا إثيوبيان نا أبي خيط كم زلون تقرأي دما معكل نايتي كتكون كم زي بالله كتكون كم تجدد يزنا جرزلو تقرأي بفلاي أمونغوتهم كلهم حيل تازلا استراتيجيك أو العلا قد أسنة زلوا يزبل أيضا أنت عينة رأسي زلوا تقرأي أبزوان زسي بزعبا كناتن استراتيجيك أو مدلاواتن حلو بحليفون تاي بلسك تقرأي military strengths تقرأي possesses a substantial well-trained and experienced military making it a critical player in any Ethio-Eritrea conflict though it prefers peace نايبا حق زي سبزي كابينات كربح زخل سب مخانة بزي خاتفل حزب تقراين كونتات ناي تقراين بمليونات سب تقتلوهم ناتا بحال قالوا حجي خان تابلالو تقراي حيال وتدروا عاقم لو وتدروا عاقم خاكو بيدو كوي كون زلو مستهو واحد مس إيرترا ركبالو زبال زلو يزلو سلازي again نتقراي كم مقامري كاردي تقاملا كم زلوينا نرزلنا this effort to urge سلام نغمت تعرخ جبرالو تقراي strategic importance فلوي أقدر سنتنا استراتيجي كم زلوا غيري دزارب تقرأيش geography cultural and historical positions bordering Eritrea Sudan أمحرة تقرأي انتهي كل دي ولا حجر كوير دهنن يعني بزخونة makes it vital to regional stability and target to conflict plans
ኤርትራስ predator behavior ኩሉ ግዜ ድማ ንኤርትራ ክነቅፍ ናይ ግድን እዩ ኤርትራ ኩሉ ግዜ ሽግር ፈጣሪት እያ ብዝብል እናደጋገመ ንኤርትራ ዝኸስስ መራሒና ንርኢ ዘለና ኤርትራስ government ኣብቲ 2022 ዝተኻየደ ውግእ መንጎ ኢትዮጵያ ኮይኑ ብዙሕ ፀገም ዝፈጠረ ምዃኑን ኣብቲ ፀገማት ነቲ ንሱ ዝምውሎ ዘሎ ደሞዝ ዝኸፍሎ ዘሎ ነቲ ናይ ብልፅግና መንግስቲ ግን ከምኡ ኢሉ ከብሎ ይደልን እዩ Eritrea's dilemma, Eritrea needs Tigray's support to survive a war against Ethiopia. What a joke, man. Daibil Alaska, Tigray si, Eritrea si na Tigray حاجة زي دليا كاب Ethiopia نزمت سكينات نقدحن. Eritrea ترى تدليا. ما نم حيله دلياني. Yes, Tigray حاجة زي Eritrea قدر لغلي. Eritrea جن أنصار Ethiopia يكون أنصار زخون يكون حيلي، ناي زخون يكون دقف كده اللي تخل هجرة يكون تن. حجي إتي عجو أمان أي بزي حزلو. يتاجو رداون. تزاريب نيرو لنكنا بزعبا ركب من الشعبية من يكايد كم زنبره كونسرن إذا متفقنا نزي ناوخينات كي يعبي كوكالات حالفو ناوخينات كي يعبي مالنات راح زوت الفصل زي خونا جن تجراي نافزيد ليا خوينات بزيد اللي تاكي تعطو مقباري تعامي تفقد اللي عامنا تفقد لنا نجزيو زي زول أنا تلني كم تفضلوا مس إيرترا قدم almost 3 عامات كوابي ركب إنشيت غيرنا نيرنا كساو أربعة كساو نحاسة كوابي صبوا زبار ركب نيرنا مس إيرترا زنورنا ركب أنصار قال زبار ركب كفتر دليت يبلين كده مسنا إيرترا من قصون استخونا مس كله طفاته قبل عدل حزب تجراي فتصموا كله عين الطفات كده سلام كفتر دليت لنا نمحواي من جورو من قصاص لقنا هالي صلاعي وكل أنفتنا تتنققها ناتجنا أخذنا ورا لهنا تفنقلتنا كاب إيرترا زحزوا بجزاتون زملسوا كنملس إيروبس أدياوس أحساس الجلاس وسات بوزحلو سلازي some sort of rapprochement مس كله أفلا لنا قبل العلاج استفدت أما بجبنات مكحدون هنا مرسعون هنا ركبكم بتصمل لنا زول أمنات نيرني حزون كل خلله جوبين زجبرة زول كم تستوى عليهم كويس جبرة تاجوا أي بعلاش حق والنتي باللان بنا يحو حتى كشابي عجا يسرانو هوات بتشاسعون TDFM بقول صوتو جوباي الرجون هوات لما يدقف بلوكة تناقربت زي جمرو TDFM كشابي عجا يسرانو لا سلطانات شونو متتاجلوا تنجي يتقرأين እዚ ሕጂ ካድረታት ናይ ዓቢ ብዚ ሰፍሐ መልክዕ ሸርት ገብርዎ ዘለዉ እዩ ህወሓት ምስ ሻዕብያ ይሰርሕ ከም ዘሎ ኣቐዲምና ሓቢርና ነርና ሕጂ ድማ ተረጋጊጹ ኣሎ እናበሉ እዮም ዛረቡ ዘለዉ ኣብዪ ኣሕመድ ድማ ሓንቲ ዘይደልያ ዝነበረት ሓይሊ እንታይ ነይራ ህወሓት ብሻዕብያ ከይሰርሕ ስለምንታይ ዕላማ ናቱ ነቲ ህወሓት ፀፋፊዑ ነቲ ሰራዊት ኣብ ጎኒ በዓል ጌታቸው ረዳ ገይሩ ንዕኡ ንኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ተጠቂሙ أنصار شعبيا نزل سراويت تتقيمو أنصار شعبيا بوجيرو كتاخوسي دلينيرو بحريو نشعبيا قال أنت داخل ممليتنا يا رومو أصلت نيزل اللغام سراويت هذا حسب المقصار كتاقمن دخل يزبل calculation ناتو أبزي ميتات طلع ميتات خمسة لا دم أبزي خاتفلت أجي بقول لك أنا تحازوس لزلنا إذا سمعوها دعنا سلسلة جنرالات سرح أجدو وتمن جوبا إذا كايد جوجله واحد زوجنو عزز سراويت زو تقدمهم بحيلي نمم حدار كتم حدقرات كمستقاط عصر وتسمع لهم تي بدكتور دبلوماسي قبل ما كلزم راح جوجله بيت صحفة واحد ون بريزيدنت كيتاچو ردام نبر بريزيدنت نابل بمسوهم نتي عبد سلسلة جنرالات زحلف قدام نتيجون تكبراونت أي كهلون يلام بريزيدنت كيتاچو ردات مال أماسيو عبد حلفو قدام جنرال يوحنس ولد جورجس جنرال مقبي حيلن جنرال ماشو بينن سراويت كابم أجدوهم يوم أتوم سلسلة جنرالات بغندو أب تجري جت حد نمول عن مناسي تجري نابزي تدلي متفق كأتون بزخل من قديم سراوي تقيمهم ينقص عصوكم زلوي كيسوام يخون برأتي بدكتور دبلوماسي قبل ما كيل زمرح وجله وحاتم نعوز دقفون بجنرال فسها كيدانو زمرح بيرو سلام ساتانجن نتي وسان بريزيدنت كيتاچو ردانو سيغمولام أب تجري جميرنا يوز بلو حق ناي مخبار سقمتيم تغسل مخانو بمرقاز قبل على جزياوي من محدار تجري زوسل وسقمتون كم زغسل اليوم بكلسي أفليت أمزل
ገሊጾም በዚ ድማ ካብ ትማል ምሸት ጀሚሮም ዝዝዎም ዕጡቃት እናንቀሳቀሱ ዘምሸዩ ኮይኖም ሎሚ ረፋድ ድማ ንዋና ከተማ ዞባ ምብራቅ ትግራይ ከተማ ዓድግራት ነቲ ግዝያዊ ምምሕዳር ብሓይሊ ተቆጻጺሮምሎም መፍትሕ ቤት ጽሕፈት ከንቲባ ከተማ ዓድግራት ብሓይሊ ዕጡቃት ተቆጻጺሮምን ማዕጾ ሰይሮምን በአቶም ዝተመደበ ከንቲባ ድማ ነቲ ቤት ጽሕፈት ከም ዝተረከበ ይተረጋጊጹ ዘሎም ህዝብታ ከተማ ብፍላይ ድማ መናእሰይ ድማ ከበድቲ ተቃውሞታት ዘስምዑ ዘለዉ ኮይኖም እቲ ዝረኸብናዮ ሓበሬታ ከም ዘመላኽቶም ስልጣን ህዝብን መንግስትን ብሓይሊ ክትቋጸሩ ገበንም ሰራዊት ኣብ ዘይምልከተሉ እኹ ዘይኮነን ንሓደ ጉጅለ ጻምእ ስልጣን ተባሂሉ ምስ ህዝቢ ናብ ምጉናጽ ከኣት የብሉን ካብቲ ብሓይሊ ዝሓዝከሙ ምምሕዳር ከተማ ዓድግራት ውጹእ እናበሎም ድምፁ ምስማዕ ጀሚሮሎም እዚ ብሓይሊ ስልጣን ግዝያዊ ምምሕዳር ምግበይ ሓይልን سنتين نرزلنا تي باسي كينو بوليتيكا كينو زربا كينو مدري ناب اكشن قصو حليفو خمزلوين نرزلنا زوم سلسة وتدراي مكوننات ويون حلفتنا ابي بوتاتات كم زلو بتاع دغرات عدوا زلو مسير تركب زلو بوتاتات يوم زلو سلازي اتكونتات እና ነጽረይድ መጽ ዘሎ ኩናት ተሎ ኸድማ ኣብ ኢትዮጵያ ናይ ፋኖ ጥራይ ደይኮነስ ኣብ ትግራይ እውን ኩናት ኩሉ ከም ዝኽእል ዘተንብህ ኣቢ ዝኾነ ይኹን ናብ ኤርትራ ስጉምቲ ወስድ ሓሳብ እንተሎ መጀመርያ ኣብ ትግራይ ኩናት ክገብር ምክንያቱ ከምዚ ዓይነት ሰራዊት ናይ ህወሓት ከሎ ንዑ ገዲፍ ናብ ሻዕብያ ዝኸይድ ሞቱ ከቀላጥፍ ምዃኑ ስለ ዝርድኦ ዓቕምናቱ ድማ ምዝዮም ይክዕቅኖ ስለዚ ንፋኖ ትንፋስ ዝህብ ኩነታት ክኾን ከሎ ንተጋሩ ድማ ዝበለፀ ዕድል ናይ ሸነ ከምኡቲ ናይ ሶማል ኩላቶም ፅቡቅ ዕድል ይረኣዮም ኣሎ አቢ ኣሕመድ ድማ ኣብ መንቀራቅራት ኢሉ ህዝቢ ከ እንታይ ይብላ ኣሎ ናይ መወዳእታ በቲ ናይ ህዝቢ ርእይቶ ክንሰግር ክንፍትን ኢና ነቲ ናይ ኣቢ ኣካይዳት ህዝቢ እንታይ ይብሎ ኣሎ እስከ ንስማዕ ኣብዚ ሓሽከር ነቲ ናይ ረዳ ኣካይዳ እዮም ህዝቢ ዝቃወም ዘሎ ሓሽከር ናይ ጌታቸውን ሓሽከር ናይ ጻድቃን ዋይ ትወሉ ተደሊኹም ውፅት ብዩ ዘለኹም ካኢኹም ዝኽይቀጥበት እምዋ ቀልደ ኣይኮነን እዚ ንሕና ኮን ጭፍጨፍና ዘለና ተጋሩ ኮን ክንድምሰስ ክንጠፍእ እዩ ዝሓሰብና ዘሎ ጌታቸውማ ኣብ ቆጥባት ኮይኑ ከዋግን ተሎ ይከታተሎ የለራነ ንስ የወዲዎም ሰራዊትና እምባር ድሕደል ኢኹም ማንም ኣይወዶምን እዞም ከይዕም ዝኸዱ ናብቲ ኣብይ ዝኸዱ ሃፍቶም ብቴሌቪዥን ቁሉሕ ብልና ዝረኣናዮ ደደቢት ከፍ ናበለ ዘረድለና ዘሎ ትክክለኛ ዝሰርሐሎ ደደቢት ሚድያ እዩ ሰላማት ይሕዋተይ መከላኸልያ ናብ ትግራይ እቶም ይሓልውና ዝብሉ ከዓ መፅኦምና መከላኸልያስ ናብ ትግራይ እቶ ይሓልውና ካመን ይሕልውና ካብ ተጋሩ ንተጋሩ ክሕሉ ካብ ትግራዋይ ንትግራዋይ ክሕሉ كمان يخلونا مكالخليا من يخل مكالخليا تولى زلخا ناتنا مكالخليا مالت تكون ناتنا يؤتو عدلاي تكون يؤتو تولى زلخا سي من ينسو مكالخليا مالت بهيوتنا حالنا بتقراوينتنا حاوز طبسنا حاوك القلب زندلنا عشلات اخواتنا اكيبو قتلو قفعو زخونه قاتت لقتلو ناب قدل زورورلنا حمشته شجسته اغواز اخواتنا رشينو نخي قبرو نسومنا تزأكل عديتاتنا دكان قبيرا خفل نخي بخيا زخل خلا إذا زأكل قفعي زبس حالنا كم تجارو كعقد سمرت نخن نسأنت بتن بر كم سب كينات ترى سب سلزقنا تتوقع بالعلو النبل أنت تبعيلو نسامع كلنا نعوخ نسرح بتعقمنا زفكرون نسامعنا كلنا بعلين تغير المسلسلات زخون من قد يبلنا رجوز مرقتنا فرتو سياس تفق الله مغنياتو نتقول له زخيد للاونة حاجر دفيروم يعطوا له يمثل له زبال كرم زخونه يكون عكال للاونة إيرترا زدفرن انتليو سياسن مسرح تزيوم يوم توم قالك كم زنة حاجر كتحنا وازخول عقم زلهم قال يوم تزارب زلو أبي كوين كحاجر كتحنا ملحس كان هتصبق كعقوقن حاجرين تبالك بوليتيكا وعوتون مرخبك ولا حان تخد قبراب زي تخيل بسدت كوفيل كازل لغاسي أب مزيو كتحني تخيل كتحق زي تخيل أفكا محازوكو ولا بوليتيكاهم بسلاتيو زوم سبات زياتهم قل ما مليسهم نسبة إيرترا هذا هي أبي يمزقبروا لزلو انتهي زقبر زلو أبي أحمد مزيو ني سياسي عيسي بمكينة بكورشا مزيو ني عد حالو مزيو نتا كورسخ بس حزب تواقي كويك مت سراويت حزب كويك مت سراويت غقتم نيرترا ودم نيرترا منسي هو زقد سكات غينو مسي إيرترا دوم بالكا كالا يدما الأولى ونتنا إيرترا تفيروان دحري سياس كوينو بريزنت سياسات تفيروات تبلت لها من كتحين واشعو
سياسي كشتا فتينو ماني خاطري فخا مشتا ويون تلولا او نتو فيروس ماني اتشينوا مالتي سخات حين كا مالتي ابي احمد عصب كوسيد ينزبل زلو كيتكا ابي اتناتو تبلع زلخات مالتي يا اي نسخات حين كانت هاجر مالتي تمالخا تግራይ تعوت نسمران تدي اتي نزبل مسو تتاقع زنبركا نايزياتهم تروفو تباهل تشاو اتفولوتيكا زبال لايدن بتقاوم زبال زنبره ناي موداتا ساعات موتناتو زاوجلو وان بصينا لنا ابي عسباي كيد إيرتراي كيد نعاقاتكم قول لخوتينا إذا حساب جيروا بلا غير لما قوليتيكم ساعتاني مودتا. Let's go to the good side of the news now. نبتي صبغ زينا كنسجر كنفتنينا. What is that? That I see here from President Awaki, since we had time yesterday, it's very clear that he knows exactly what this country needs. And it's very clear that the people are quite determined to develop and have a sense of self-reliance and self-sufficiency in things. And so today, I was impressed with to the fact that they are innovating themselves. They're not just simply copying from others. And so I came away from this particular visit very excited on the farm visit. ናይ ባንክ ልምዓት ፕሬዚደንት ናይ ባንክ ልምዓት ናይ ኣፍሪካ ኣብ ኤርትራ ዝበፅሓሉ ፅቡቅ ዝኾነ ስምዒት ከም ተሰምዖን በቲ ዝግበር ዘሎ ፕሮግረስ ኣብ ኤርትራ ኣመና ከም ዝተመሰጠን ምስ ኤርትራ ድማ ዕምቆ ዘለዎ ስራሕ ክሰርሕ ንኤርትራ ክሕግዛ ምዃኑ ብፍላይ ድማ ኣብቲ ዓውዲ ሰዓት ዓብይ ኣበርክቶ ክገብር ምዃኑ ነጊር ነይሩ ቃሉ ድማ ይዓፀፈን ኣነስ ካልኦት ሕሹኽሹኽ ኢሎም በዓል ብሊንከን ናይ ኣሜሪካ ሕሹኽሹኽ ኢሎም ከትርፍዎ እዮም ዝብል ግምት ነይሩኒ ግን ቃሉ ኣይዓፀፈን ድሮ ሓደ ኣገዳሲ ምዕራፍ ተገይሩ ከም ዘሎ ክሪና ወሪዛት እዚኣ ምናልባት ኣብ ሶሻል ሚድያ ሪኢኹም ኣለኹም one of the most interesting deal ንዓይ ዘሐጎሰኒ ስምምዕ እንተሎ እዚ እዩ ባንኪ ልምዓት ኣፍሪካ ምስ ኤርትራ ናይ 20 ሚልዮን ዶላር ስምምዕ ገይሩሎ እቲ ስምምዕ ድማ ኣብ ሰዓት ዘተኮረ እዩ ቅድሚ ሕጂ ናይ 50 ሚልዮን ስምምዕ ምስ ኤርትራ ገይሩ ከም ዝነበረ ዝዝከር እዩ ነቲ ኣብ ደቂ ኣምሓራ ዝህነፅ ዘሎ بسولار زسرح ساعات نمفتار زأكل نيرو هجرما توسخنا 20 مليون ديل غير خمسة لو significant step toward advancing Eritrea's energy development goals. The government of the state of Eritrea and African Development Bank have signed a 20 million agreement to support the country's energy sector. The funds will be allocated to the construction of a solar energy system in the western part of the country. Which is good. During the signing ceremony, Dr. Georgis Takhlonkel, kam drahumana tukunatat bogan Ertra, Dr. Georgis Takhlonkel kam zfaramalu yizin garzalo. Entai zibilni rohanti arsinera drahwa. Okay, it's worth recalling that the Ministry of Finance and National Development signed a protocol agreement with the African Development Bank to implement the Dek Amhare 30 megawatt solar photovoltaic project valued at approximately $50 million. ስለዚህ ከም ሕጂውን ኣብ ናይ 50 ሚልዮን ዲል ተገይሩ ከም ዝነበረ ዝዝከር እዩ ከምኡውን the project will be directly linked to the Hergigo power plant and expected to complete by 2026. Wow! ስለዚህ ናይ ኤርትራ ፓወር ሲስተም ወይ እውን ሰዓት ናይ ኤርትራ ንምዕራይ ባንኪ ልምዓት ኣፍሪካ ዝገብሮ ዘሎ ኣበርክቶን ኣስተዋፅኦን ናይ ብሓቂ ዘሐጉስ እዩ ተስፋ ንገብር እዚ ኩነታት እዚ ናብ ዝበለፀ መድረክ ነቲ ናይ ሰዓት ሕቶ ናይ ህዝቢ ኤርትራ ጠቕላላ ንሓዋሩ ፍታሕ ንክኾነሉ ስለምንታይ ከምኡ ንብል ዘለና ሰዓት ማለት መሰረት ናይቲ ኩሉ ክኽየዶ ዝኽእል ቀንዲ ከም ደም ናይ ቁጠባ ክትብሎ ትኽእል ኢኻ ስለዚ እቲ ሃገር ክትምዕብል እንተር ኮይና ክትግስግስ እንተር ኮይና ሰዓት ናታ ክሕይል ክኽእል ኣሎ ሰዓት ናታ ክሕይል ድማ እዚ ዝግበር ዘሎ ተበግሶ ልዕሊ ማንም ነቲ ሃገር ከጥና ከድልያ ዝኽእል ስለዝኾነ እንቋ ሓጎሰካ ህዝቢ ኤርትራ መንግስቲ ኤርትራ ብዝገብሮ ዘሎ ኣብዚ ርኢና ነርና ምናልባት ኣብ ዝሓለፈ ሸር ገይረ ነይረ ድሮ እቲ ናይ ከተማ ኣስመራ 24 ሰዓት እቲ ሰዓት በቲ ጀነሬተራት ኣበለዛ ዝመፀ ብትሕባር መንግስቲ ቻይና ዝግበር ዘሎ እዩ ከምኡ ድማ ኣብ ሕርጊጎ ዝግበር ዘሎ ምስ ምትሕባር ናይ ቻይና ኪላታት ንዕኡ እውን ንምብርባሩ ይግበር ስለ ዘሎ ብፍላይ ባፅዕ ኢንዱስትሪያል ሃገር ከም ምዃና ከተማ ምዃና ምስቲ ናይ ሲሜንቶ ዶ ናይ ኖራዶ ናይ ካልእ ናይ ወደብ ኣገልግሎት ዘሎ ሓያል ዝኾነ ሰዓት ክህልሎ ሃሩርካ ስለ ዝኾነ ንቱሪዝም እውን ሰዓት ስለ ዘድልየ ካብቲ ዓዲ ኤርትራ ናብ ፅቡቕ መኣዝን ትኸይድ ኣላ ክንብል ከለና ንኸነጋንን ወይ እውን ከነፀባብቕ ኢልና ኣይኮናን ብሓቂ ኤርትራ ናብ ፅቡቕ ገፃ ዘኽይድ ኩነታት ስለ ንርኢ ዘለና ኢና እንድሕር ሕቶ ናይ ሰዓት ተፈትሑ ኣብ ኤርትራ ኩሉ ትካል ንክፍታሕ ዝቐረበ እዩ ምክንያቱ እኹል ዝኾነ መበገሲ ስለ ዘለዎ ኤርትራ ተርዲኹም ኣለኹም ኩሉ ነገር እቲ ዝዓበየ ፕሮጀክት ገይራቱ ስለ ዘላ ኩሉ እዚ ዲጋታት
بإيريجيشن حرشان نخجبر ساعات سلازة حصرهم إلكتريك سلازة حصروا يتديقاتات كم تزدل لو وصيت كجبر زي كاله سلازة حطونا إلكتريك انت تفتحوا أتكالو كله بيدنايو ناي ما يتساقم على بقلة كتماتات بعد ما يجن بس حديقاتات تسرعين لبز هجر حطونا يتبوتات مسرحة رايمبر عبنا قرت قبر نجاري بالكان سلازي نتبوتات مقبرة قد سنة كلوي مسكزيك خونز غلي سلازي نسوم أزلنا نريو زلنا ناي بحكي تصفى زبيو تصفى كاب تصفى عود تصفى كيوز أنا خلنا أبزون رايو بزح تصفى زب كنتات سلازلنا لومي مساي مسنح كتسون لكم حنت نرسنا إيرترا كم سنة تخلى استبهلت نرسن كميستن زغونت أب إيرترا أمنسترت أنا تصرح مالتيو أب راديو رينا أبز قبرتو انترفيو سي ناي كانسر ناي حد عينت كانسر مدهانيت كم زرغات ويكن نحد كانسر حمام كتحوي كم زغالت تيز قبرتو مدهانيت دما نحمشت حمامات ناي كانسر انقلاي نعا نديئة كابتن زنبر حمام كتتحنا كم زغالت عبي شبشبا مالت مدهانيت منيو لكم اب جرمنن اب امريكان اب عاد انجليزين اب سويسن ترايز فري اب زخونه بوتا حزبنا كو قدم وصلنا يقلن هيبكو كندي حمامات دفوس نبريو ام بسيت بلو لينا زحفتنا سنايت نزبل زحبريتا دما صنينا كنسمينا اب غونو كابير ترادوس زلو سئل دما خريكم يرايوزي እዚ ትሪእዎ ዘለኹም ድማ ኣብ ከተማ ዓሰብ ዝተገበረ ናይ ቢች ፉትቦል ዝበሃል ኣብ ሑፃ ናይ ገማግም ናይ ባሕሪ ኮይንካ ትገብሮ እዩ እዚ ባሕርኻ እዩ እታ መንእሰይ እዚ ይመስል ባሕርኻ ህዝቢ ዓሰብ ከምዚ ኢሉ ከፃወትን ክሕጎስን ብምርኣይና ድማ ኣመና ተሓጒሳ ኣነ ማለት እዩ ኮንግራጁሌሽንስ ህዝቢ ኤርትራ ውሑድ መከራን ከርተትን ኣይረኣኻን እዚ ነገር እዚ ክንርኢ ከለና ድማ ኩልና ብሓጎስ ከም ንሰራሰር ርግፀኛ እየ ኣብ ዓሰብ ዘሎ ፅቡቅ ነገር እናርኣና ከለና ሓደራኹም ኣብ ኤርትራ ዘለኹም ዝኾነ ይኹን ከምዚ ስእሊ ክትረኽቡ ከለኹም ቪድዮ ክትረኽቡ ከለኹም ኣውፅኡልና ንዕኡ ክርኢ ዝህንጠን ዝበህግን ህዝቢ ኣመና ብዙሕ ስለ ዘለና እሱ ጥራይ ግን ኣይኮነን ዘሎ ኣብዚ እውን ራእይዎ ካልእ ቪድዮ ካብ ኤርትራ ወፂኡ ዘሎ እዩ ዝውን እዚ ከዓ ኣብ መሳዋ ኣብ ባፅዕ ዝግበር ዘሎ እዩ እዋይ ክፅብቕ ኣቱም እቶም ባፅዕ ትኸዱ ዘለኹም ከምዚ ዓይነት ቪድዮ ቴሌፎንኩም ቦታ መሓዝ ይስኢኑ ዝኩሉ ፈንቅል ዝነበረ ሰብ ስለ ዘይተመለሰ ድዩ ሓደራኹም ባፅዕ ትኸዱ ሰባት ሓደራኹም እየ ዝብለኩም ቪድዮ ናይ ግድን ብከምዚ ብሆሪዞንታል ዝተቐድሐ ቪድዮታት ነዛ ሶሻል ሚድያ ክትርብሽዋ ክትክእሉ ኣለኩም ሰብ የብላ እንተ ሃገር ጥርሓ እያ ዘላ ዝብል ኣብ ኢትዮጵያ እልፊ ወሃም ወዲ ወሃም ፕሮፓጋንዳ ገይሮም ናይ ሓንቲ ጎደና ምሸት ዝሰኣልዋ ቪድዮ ናይ ባፅዕ ገይሮም ሰብ የብሉን እንተ ሃገር እናበሉ ለይትን መዓልትን ፕሮፓጋንዳ ይገብሩ ኣለዉ ጌስወት ሰብን ሰባትን መሊእዎ ሎ እቲ ከተማ ፅባቐ ናቱ ረእይዎ I am so happy ነዚ ብምርኣየይ ነዚ ቪድዮታት ዘምፃኹልና ድማ ካብ ልቢ እየ ዘመስግነኩም እምበኣር ናብታ ናይ መወዳእታ ትሕዝቶይ ቅድሚ ምስጋረይ ነዚያ ከስማዓኩም ነዚያ ስምዕዋ እስከ Working, I started as a student in construction division, and my title is a harbor engineer. I lead and supervise a team of construction managers and student engineer. This, as a student, this is a great place to start. To sum it up, I find the Port of LA is a place to learn. From the moment you come here, the student engineer, the student is just a... بعد حونا روبيل دمان يرتراتيوم نيروم كما يزبلنا ኣብ ዝበለፀ ቦታ ዝተምሃሩን ተመክሮ ዘለዎም እዮም ስለዚ ነቲ ናይ ኤርትራ ሓይሊ ባሕሪ ዝግበር ዘሎ ኣብቲ ፖርት ናይ ኤርትራ ናይ ባፅዕዲ ናይ ካልእ ዝግበር ዘሎ ክንምንታይ ኣበርክቶ ክገብሩ ከም ዝኽእሉ ስለዘይንገር እምበር ሓደ ካብቲ ኣብ ኤርትራ ክንሪኦ ንደሊ ምሁራት ኤርትራውያን ናብቲ ኮሌጃት ከይኖም ዝገብርዎ ዝኾነ ይኹን ዋላ ንእሽተይ ሰሚናር ናብ ሚድያ ክመፅእ እንተዝኽእል ካብ መጠን ንላዕሊ ፅልዋ መሃለዎ ምክንያቱ ሰባት ካልኦት ዝገበርዎ ሪኦም እዮም ተመክሮ ከካፍሉ ዝኽእሉ ስለዚ ዝኾነ ይኹን ኤርትራዊ ምሁር ኣብ ኤርትራ ብዝኸደሉ ንዝኾነ ይኹን ክራኸብ ከሎ ትዕቢት ኣይኮነ ናብ ቪድዮ ከተምፅኡልና ንካልኦት ሰባት ሞቲቬት ክገብር ስለ ዝኽእል ናይ ሃርበር ወይ ከዓ ኣብ ደገ ባሕሪ ናይ ወደብ ክኢላ ስለ ዝኾነ ኣብ ብሉፃት ዩኒቨርሲታት ናይ ኣሜሪካ ዝተምሃረ ስለ ዝኾነ ባይ ዘ ወይ ደይ ትፈልጥዎ ሓዉ ንፕሬዚደንት ሃገር ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እዩ መፅሓፍ እውን ፅሒፉ ነይሩ ሓውና ሮቤል ማለት እዩ ስለዚ ንሱ ተመክሮ እናካፈለ ከሎ ኣብ ካልእ ጉዳይ ዝገበራ እታ ቪድዮ ግን ከምዚ ዓይነት ብቅዓት ንኤርትራ ኣብ ኤርትራ ብዝኸደሉ ብርግፅ ምስቶም ዝግቦም ኣካላት ተራኺቡ ክኸውን ተስፋ ይገብር ስለዚ ኤርትራ ንኽትምዕብል ብዙሕ ፅቡቅ ነገር ከም ዘለዋን ብዙሕ ፖቴንሻል ናይ ዕብየትን ናይ ምዕባለን ከም ዘለና ኣይትረስዑ ብዙሓት ምሁራት ብዙሓት ሊቃውንቲ ኣብ ኩሉ ዓይነት ዓውዲ ኣብ ዝበለፀ ዩኒቨርሲታት ናይ ዓለም ዝተምሃሩ ስለ ዘለውና
just a matter of time ናይ ኤርትራ ንላዕሊ ምኻድ መሰረት ናይቲ ሃገራውነት ሃገራዊ ሕብረት ሓድነት ስለዝሃነፀት ሃገር ትሕቲ ቅርፂ እቲ ቤዚክ ትሕቲ መሬት ዘሎ ፈንደስዮን ናይቲ ትሕቲ ቅርፂ ናይቲ ሃገር እውን ተሃኒፁ ስለ ዘሎ ንላዕሊ ገፅካ ኣብ ምኻድ ዝተርፈና just ኣብ ሓፂር ግዜ ክብፃሕ ዝኽእል ተበግሶታት እዩ ነዛ ቪድዮ ኣብ ገለ ሸር ገይሮማ ይርኢ ነይረሲ ናይ ብሓቂ ደስ ኢሉኒ ኣብዛ ፕሮጀክት እዚኣ ኣትይኹም ገዛዝገዛኹም እስከ ኣብ ኮሜንት ገይርኩም ረብሹና በዝብፁና ቤላ ገይሩ ክስምዓና ነቶም ዘይገበርና ናብቲ ተበግሶ ኣቐዲምና ስጉምቲ ክንወስድ ዘይከኣልና በዝብፁና ኢኹም ኣብዚ ፕሮጀክታት እዚ ኢንቨስት ገይርኩም ገዛውትኹም ኣብ ቀረባ ግዜ ክትርከቡ ቀሪብኩም ዘለኹም መጀመርያ ገዛ ስለ ዝገዛኹም ዘይኮነሲ ንኤርትራ ኣብቲ ሕማቕ ግዜኣ ምስቲ መንግስቲ ደው ኢልኩም ዝገበርኩም ተበግሶ ክብሪ ይሃብኩም ክብል ይደሊ ምክንያቱ ንሃገር ገለ ሰብ ብጉልበቱ ገለ ብክእለቱ ገለ ብገንዘቡ ገለ ብዝተፈላለየ መንገዲ ኢኻ ንሃገር ክትጥውር ትኽእል ሓደ ዓይነት ሓገዝ ጥራይ ኣይኮነን ኩሉ ኤርትራዊ ኣብ ኤርትራ ኣብ ግንባር ጠጠው ስለ ዝበለ ንኤርትራ እሱ ጥራይ ኣይኮነን ዘድልያ ኣብ ደገ ኮይኑ ናይ ወፃኢ ሸርፊ ከምፃላ ዝኽእል ዝደገ ዘሎ ህዝቢ ወላ እውን ማዕረትን ኣብ ሃገር ዘሎ እንተደየበርከተ ብካልእ መልክዕ ግን ነቲ ሃገር ኣመና ኣገዳሲ ሪሶርስ ክባል ፀኒሑ እዩ ስለዚዞም ገዛውቲ ገዚኦም ዘለዉ ገዛ ስለ ዝገዝኡ ኢኮንካ ክትሓምዮም ዘለካ ኤርትራ ተዓፅያ ዝኾነ ይኹን ናይ ወፃኢ ሸርፊ ኣብ ዘይትረክበሉ ዝነበረት ገንዘቦም ኣብ ሃገር ኢንቨስት ክንገብር ኢና ኢሎም በቲ ዝኩሉ ዝነበረ ሕማቅ ሸርፊ ደገለ ሕማቅ ከይተሰምዖም ዝወሰድዎ ተበግሶ ኢና ንርኢ ዘለና ኣብዚ መፅእ ዘሎ ተበግሶ ድማ ዝበዝሐ ኤርትራዊ ኣብ ደገ ዘሎ ብዘይገድስ ኣበይ ክፋል ናይቲ ሃገር ኣከምዚ ፕሮጀክታት ኣትዩ ገንዘቡ ኣብ ኤርትራ ኢንቨስት ክገብር ስለ ዝኾነ እዚ ኣመና ኣገዳሲ ገይረ ዝርዮ ስለምንታይ ከም ዝብለኩም ገንዘብካ ገዛ ኣብ ስዊድን ኣብ ኖርዌይ ክትገዝእ ከለካ ንቁጠባ ናይ ስዊድን ኢኻ ትጥውር ዘለካ ንስኻ ምናልባት ነቲ ገዛ ሒዝካ ተሰኪምካ ክትከይድ ኣይኮንካን ንቁጠባ ናይ ስዊድን ንቁጠባ ናይ ጀርመን ንቁጠባ ናይ ኣሜሪካን ካናዳን ኢኻ ትጥውር ዘለካ ኣብ ኤርትራ ገዛ ክትሰርሕ ከለካ ግን ገንዘብካ ንቁጠባ ናይ ኤርትራ እዩ ዝሃንፅ ዘሎ ሪል ስቴት ድማ ኣገዳሲ ክፋል ናይ ቁጠባዊ ዕብየት ስለ ዝኾነ ነዚ ዝገበርኩም ቢግ ኮምፕሊመንት ናትኩም ኮሜንት ክርኢ ደስ ብለኒ ፀሓፉለይ ናይ ሎማ ርእሲ ኣብዚ ጉዳይ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ደገፍኩም ኣይተውሕዱ ናትኩም ደገፍ ድማ ነዳዲ ነዚ ቻነል ናበልኩ ምዝያ ክገድፈኩም